كغيرمك ترم زاركي هسكان مخاطس تسقينا كابيت تمص بايكم عمنا ولا ما يسكا هجرا سجرا هاي سلطة قدام بقى أجي أرا ترم زاركي هانتنيرا أجي كوابا سالي ريه هابتي كودارناي فريتا دشيتو نوا ميدا إرترا أو قصالي جزالا نيرة بجه أمو زغلا ليلا عين برنان مجزأ ترى عامل نيرنا أنتي كم زي أقاتي ما تنزي ولا قلني كم قال غير أخبركس أنت ترمز عليك إن ذهبني عليك هني بلا ني أنت ترمز عليك عليك هني قال بلا أجينا ساعة أمو زبالة فلت أسئلة زي بلنا قد خوينا تتراتيرا أوي زي بو بيرو قد تفعني لا نو أيكوني قالت لين واو على الفلت والعادة قنات كذا ما قد بعد صدقوا إلى ما قد بعد سبو بارك ده سبي واحد له هلا نبوي عزنا يو نغيد نساقنا يفلتتنا البعوة قمت رئواز الله هو بلي زي مسجد سنها نباقيت وا بس كل عي هو زي حنقول زلزال نعي بالهلا قال تسمى دور هو ثاني عالم ورياس عصر الدرجة من إيرتراموس عصر الدرجة كسينة أفتدي خون حتى تكاتر لها جدا زي تربي سلام زخبركم تحتاتلتي إيرتريان ميديا نيتورك مي كنيهم كابزا هدئتن سلاماويتن زخونة هاجر إيرترا زخبر سلامتنا نقرب لكم لمون كمتي وتر النجورو أو 10 ساعات نايت بستفر عليه وتاريخه وتحسساتن مسوس قيد كال زعباتاتن حزنا لكم النمس لومي أفليز ولا حدا زعبانا كررنا لكم زلنا وانا زعبانا انتايو نزبل دحر قاشانا دحر بايتو محبارو بغد تخبروكم حجيجن قاشانا من مخانو بعلق حبرناي زتقورنا له رأس دما تملي خبروكم ناب قاشانا قبلكم مو قاشانا قاعد حمسها مرحبا قاعد حنصنعكم راي نبر راي تنكي مو فلما خمسة قدمنا حبيرنا زلنا مرو دحر بايتها كنجمر بوغيرنا افتر سناخ نحبرو منا هاراي مجمريا نزم دبزي هابكمني مس حزبي كلالي عدل بمخفاتكم أزي مسجن كلاي أنا أسكدهم تخل سنبت يبال أباي بيت مسورة أبكبا بتقوم بيا توليده أبي كبا ودا أسرت عامت مسكون خا كبا بسمانين حمشتن موداتا شان شعاتك بسمانين حمشتن نميدات السليفة أبيت مسورة أبي مالتي زي مثل بحاصل زوره بزح سواتون بجمي فلطخه لك وجيمي تبارسا قوها الله دحان قال ما عملت واساسا نزاربلو الرأي تخاتلتنا مو قاشانا أسقدهم دخل سنبتيو أتوكرنا له زلنا وانا زعبانا دما ندلومي أب حفشة وقعزو تاريخو زي كونه أب حدا مويا أتوكيرو زنطفلو مويا سنطو بالو كاونا وغن أمدقام درفي أواقابر قبرة تنساء التاريخ الناخذ ذكر قبل بتات نفسه وكف إيرتراوي فلويت أو لحتان زخرن زلوية أواقابر قبرة تنساء زي أمتناي زرنا قاشان لومي أسكودهم جيمي دما عدنا أواقابر لك كمزلة تا غيرو درفتات نا أواقابر بمسوات استفلينا درجة هي ونت ألبيسوا بزمسل بدمس قانون مسسلون تمساسالي سلازخونه حدا عينت رمتا زلوي بومينا دما لومي مسخوم كنراخبون بو غيرنا دما نسو جغنا أواقابر قبرتنساء بنذكرو سلدلنا الدون قاشانا إيامين غيرنا زلنا ناوخ ملسوكم مو جمي اسكي بخميخا مع أواقابر درف بفولي قد درفن تمسسلون لك أختمسون كإلكا زلخ اسكي بو بقون دخن جمرا
وقتي مسلسل زبال كوا زيادة كاب هزبي قبرنا السن جنبر أنا أرد أنا نيو تي فوري نايتي درفي مجمريا نميدا مستسلفكو أبيت صحفة منستر تمرتي بعدل آتي أبوها حنتي تيب يعني حاطين كفلة تمرتي جي نمجمريا أواني بقول إذني سمعكو مو كاب بسنتي مسيء زغونا نقر يفلتني يعني أوابا بركاسيتي أسأني حاتنو نمجمريا أواني بقول إذني ولا بين در فالون انتهي يسيب لي آتي زبل أفلتي لم الزيغ حتى مسيطة مالتي تاتقبل حتى تياشا عام ساعتوت دهار بهاقتات مسيح كرار تزوالسي كمز جيغنازس مدروف كوز بهاقي قبل بي سريسو خاو النيو أبيت مسورة كلها تكات تناخف في كرار كم كل سبقا دا تناخفكو بدحر غندي ولا خم تزدل لي يكون ناتي زيما ويناتو عمد قامن كاك ساقا غير كيلة مالتي ناتو جن بزز جمرة نايكال سبدقا ما يمسرننيو ناتو مصدقون كون نايكال سبدقي ما يفلتني قطعا نابناتي ساقيرة دهريو جي أرزا بخرط أو لحتى زيا زفترات كنتيو نزغلو لفورع وقابرات حزاس ما تدرفتاتون كتلابسن كتدقمن كيل كمالت لك علىها هو شعو كتلامدو أب وشتخا السريزو صنعيو كم عسى غندهم مجمير كدرفتاتو بخرار هو بخرار كاب شحن شعات مئتين تسعان حمشتين تسعان شدشتين زيادة أو إيه معرة تي ناتون ناتين لابلكوها أفايد نير مالتي تاتو لحتاقين كاب ماسيا جميراتك كابتا بخري معلتي سمع بلعت شحن شعات مئتين سمانين حمشتين أمودة أتاقود كاوي الجمر نمجمر بينات درفو غدك مجمرك تا كاسيت بملئت عندها تتوبل حتى هباتني دارقا نقول زدوق منيرة نهجيقن أي يكون له معابي قدم بأشياء تبل حمت عباي ورهي على شابلنا يوم زفلا قريب لكم الله دحان نحجي مو تغاتاتلتنا مخفيت الشوهات زبحال اللندي كاب درق أو علال ترح زخون كاب تولي علينا زلنا زعبا ناي كبور وجينا دمت أوينا وقابر قبردن ساعة بتا حنت خابتن درفتاتكم في الملكم من عيني زيت حايش جمي أيكون له معابي قدم بأشياء لي ولا خجمر الرأي أيكون له معابي قدم بحش لي باغ في الملايو مو أجنازبو انت خاتاتلتنا ما عرق نديت مسلسل سمعت فرودني لمو نحن ناس مش سمعنا قريب مني بزغنا نابت قبرا ونتن كيت جمي أيكون له معابي قدم بأشياء لي سلاي دفر من وسم كل عمي
ተኸታተልትና እሞ ኣዋጋብር ዳርጋ ከም ዘለዎ ደጊምልና ኣዋጋብር እውን ክትዝክሩ ፀኒሕኩም ከም ዝኾንኩም እምንተና እዩ እስከ ጅሚ ድሕሪ እዚ እንታይ ቀፂልካ ድሕሪ እዚ ናተይ ኣብ ምውፃእ ጀሚረ ኣብ ተምሃራይ ከለኹ ካሴት ናይ ምሕታም ድሌት ወይ ባህጊ ነይሩኒ ኣብታ ውሽጢ ዓመት ኣብ 96-97 ሓንቲ 12 ደርፍታት ዝሓዘት ኣዳልየ ማለት እዩ ብክራር ድሕሪኡ ግን ዝኾነ ባጀት ክርከብ ስለ ዘይክእል ተምሃራይ ኢኻ ተወንዚፋ ስቕ ኢላ ድሓር ግን ሓንቲ እንታይ ነይራ ኣብ ክረምታዊ መቕቶት ኣብ ዓረዛ ዝነበርናሉ ግዜ ሰላምታ ናብፃሕኩም ትብል ብዛዕባ እቲ ወፍሪ እትገልጽ ኣብ መደብ መንእሰያት ተፈንያ ነይራ ደበሳይ ወልዱ ኣብ 1996 ማለት እዩ መን ኣቃሊዕዋ ማለት እዩ ደበሳይ ወልዱ ኣብ መደብ መንእሰያት ኣቃሊሕዋ ቀጥታ ጋዜጠኛታት መፂኦም እውን ስኢሎምና ከይዶም ብቲቪ ኣብ ቲቪ እውን ተፈንያ ነይራ ካልእ እውን ንምዕባለ ሃገር ኢደኤትካ ንበል ትብል ኣብ 2002 ዓመተ ምህረት ኣብ ኤሪቲቪ ከይደ ፕሌይባክ ገይረ ተፃዊተ እያ ነይረ ስውእቲ ሚዛን መንግስት ኦርጋን ሃሪማትለይ ብኸምኡ ፅቡቕ ብሓን ዝኾነ ኣንፈት ሒዘ ነይረ ማለት እዩ ፅቡቕ ሕጂ እንታይ ዕላልና ብቆንዱ እቲ ናይ ኣዋጋብር ትደግሞ ዘለኻ ደርፍታትን ምስኡ ዝስዕብ ታሪካዊ ፍፃሜታትን እዩ ምዛ ልዕልካ ዘለኻ ነጥቢ ግን ከይተመለስና ናብታ ናይ ኣዋጋብር ምስ ድምፃዊ ወዲ በራኺ እውን ዝገበርኩሞ ስራሕ ነይሩ ሓደ ዋና ኣብ ሓይልታት ኣብ ሰራዊት ከለኹ እስከ ብዛዕባ እዚኣ ቁሩብ ተኸታተልትና መንክሶም ናብቲ ክንምለስ ኢና ፅቡቕ ኣሎ እኳ እቲ ፖስተርን ገለን ሒዘ መፅእ ኣለኹ ከርእየካ ድሓር ምስ በራኺ ኣብ ወዲ ሃዶ እዩ ነይሩ በራኺ ገብረመድህን ንፉዕ ደራፋይ እዩ እንታይ እዩ ኣብ በበይኑ ብርጌድ ኢና ኣጋጣሚ ኣብ ባህሊ ክፍፅሙ ከለዉ እሶም ናይ ብርጌድ ዓዲሞምና ኣጋጣሚ ንመፅእ እሞ ኣብኡ ንላለ ተኸታተልትና ክሕዙኻስ እንዳ ክንደይ ካቲት ኢኹም ነርኩም ኣወ ንሕና 525 ኢና ነርና ሕጂ ተኸታተልትና ትሪእዎ ዘለኹም ኣስገዶም ተክለሰንበት ጅሚ ኣብ ብዙሕ ፅንኩር ኩነት ኣብ ሃገራዊ ክተት ተሳቲፉ ዘሕለፎ ፍሉይ ታሪካዊ ፍፃሜታ ኣብቲ ዝቕፅል እዋን ክንሕዞ ስለ ደለና ኢና ብቆንዱ እታ ዘገደሰትና ናይ ኣዋጋብር ድምፂ ምድጋም ደርፊ ምድጋም ኣቲና ዘለና እሱ ሰፊሕ ዝርዝራት ናይ ታሪክ እዩ ሕጂ ግን ምልስ ከብለኩም ናብ ጅሚ ክትቅፅላ ኣራይ እዚ ወዲ ተስፋ ዘለዎ ምዃኑ ይርዮ ንበራኺ መን ሽምካ ብሎ በራኺ ኣነ ኣስገዶም ይበሃል ጅሚ ንላለ ሓደ ስራሕ ክልቴና ክንሰርሕ ክንክእል ኣለና ኢለ ይላለዮ ማለት እዩ ድሓር ከባቢ 3 ኪሎ ሜትር ኣቢሉ እቲ ፍልሊ ናይ መንጎ ክልቴን በራጊት ዘሎ ርሕቀት ፈፍርቄና ንመፃእታ ድሕሪ ድራር ዝኾነ ስራሕ እንተዘይ ኣጋጢሙ ኣብኣ ተራኺብና ክራር ንስኻ ሓዞ ኢለ ነቲ ዜማናተይ ኣትሒዘ ማለት እዩ ሓሙሽቴና በታ ኤርትራዊት ኣደ ናተይ ደርፊ ኣርእስቲ ሂብና ብደገፍ ስውእቲ ሚዛን መንግስት ኦርጋን ሃሪማትልና ከምኡውን ንሳ ትፈልጦ ሰብ ኣሎ ድሓር ዳንኤል ዝበሃል ጊታር ገይሩ ኸዓ ኣብ ኣቪስ ስቱድዮ ሓወይ ንእሽቶ ሓወይ ቴድሮስ ተክለሰንበትን ዓርከይ ፍፁም ዓንደ ገርግሽን ከዓ መዊሎምና ናይ ስቱድዮ ባዕሎም ማለት እዩ እዚኣ ገይሮም ብጣዕሚ ነመስግኖም በዚ ኣጋጣሚ ንሕትመት ግን ናይ በቑዐትን ማለት ምዝርጋሕ ኣለና ስኢልና እቲ ዝነበረ መደብ 10,000 ተለቂሕና ኣብ ሃዱና ከይድና ዲፕሊኬት ጌርና ካብዚ ሒዝናዮ ከይድና ናብ ሃዱና ክንዝርግሖ እዩ ነይሩ እቲ ሓሳብ ድሕሪኡ ግን በራኺ ኣብዚኣ ቁሩብ ኣይሰዕበንን ማለት እዩ ሕጂ ኣነ ከዓ እቲ ለቓሕ ረኺበ ነይረ ግን በይነይ የስኮሞ ከዓ ኣይደፈርኩን ምክንያቱ ዝመፅእ ሳዕቤናት ክልቴኻ ክትሕዞ ስለ ዝግባእ
برختها خدي صعبك ሓሳቡ ኣይገለጸለይን እንታይ ምዃኑ ይገለጸለይን እንጂ እሱ ጥራይ ክምልሳ ዝኽእል ግን ኣብ ዓዱ ኣብ ሻኻ ነይሩ ኣነ ከዓ ኣብ ኣስመራ 3 ግዜ ቆፂረዮ 2 ግዜ ከዓ ብኣካል ከይደ ማለት እዩ እዚኣ ሕራይ እናበለ እቲ ናይ ዕረፍቲ ግዜ ስለ ዝኣኸለ ንዓሰብ ኣይከይደ ማለት እዩ በዚኣ እታ ካሴት ግን ኣርካይቭ ኮይና ኣብ ሚኒስትሪ ዜና ተታሒዛ ኣላ ማለት እዩ لقحاي ملسته ኣይመለሰትን ዋላ ነቶም ዝመወሉና እውን ኣይመለስናሎምን ክንመልሰሎም ተበልና እውን ስለዘይዘርጋሕኩማ ኣይከውኒ ኢሎም ኣብኦምና بخري سرحكم حزيا እወ እወ مز حنت كنت سمع لك الله أسقدم እወ 6 كيلومتر تقعد أسقدم سمع بقري እወ ልክዕ سلام تايني كما يني زي قدم حكنت على ودي እወ እዚ ሓቂ እንዲ ንሕና እዚ ሃገርሲ ከፊላቶ ዘላ ነብሲ ወከፍ ሰብ ብርድዕ እዩ እንታይ ዝመስሉ ኢና ቀቢርና እንታይ ዝመስሉ ኣትሪፍና ብቃላት እውን ኣብዚ ክግለጽ ከቢድ እዩ ሕጂ ኣብ ቤሉል ከለና እዩ 2004 ዓመተ ምህረት ሓንቲ ሓሳብ ትመፀኒ ደርፊ ኣብ ዓሰብ ከይደ ንዝክሪ ስዋኣት ክደርፍ ይሓስብ እታ ደርፊ ግን ሚዛን ከዓ ትረክብ ደልያ ንክብሪ ስዋኣት 65 ኪሎ ሜትር ተጓዒዘ ብምዃድ ክደርፍዎ ዝብል ኣብኡ ሕቶ የቕርብ ናይ ቀረባ መራሕተይ ማለት እዩ እሳቶም ኳ እንታይ ይብሉኒ ካልኣይ ሰብ ረኸብ እሞ እቲ ሓሳብ ኣይንነፅጎን ኢና ካልኣይ ሰብ ግን ግበር ዝኾነ ዝመፅእ ሳዕቤናት ሓገዝ ይኸውን እዩ ይበሃል ካልኣይ ክብል ተበርኩ እስን ዋላ ክፍርመልኩም ስደዱን ይብሎ تقولوا እወ ኣነ ክፍርመልኩም ሓላፍነሲ ብዛዕባ ነብሰይ ዝመፀንስ ኣነ ሕተተሉ ድሃን ተገሪሞም ስቕ ኢሎም ከማ ኢላ ኸላ መራሒ ክፍለ ሰራዊትን መራሒ ብርጌድናን ኣኸይባ ክገብሩ ኢሎም ኣጋጣሚ መፁ ኣብኣ ተራኺብና ሽዑ مسعود እወ ኣብኡ ሽዑ ድሕሪ ኣኸይባ እዚ ሰብ እዚ እዚ ኣባልና ኣስገዶም ከምዘ ይሓስብ ኣለዎ ኢሎም ተዛሪቦሞም በቃ ይኺድ ተባሂሉ ተፈቒዱለይ ማለት እዩ ተፈቒዱለይ ፍርቂ ለይቲ ተበጊሰ ክሳብ ሰዓት 8 እያ ዓሰብ ድሕሪ ሰዓት 8 ኣይትኸይድኒ ኢኻ ብፍላይ ኣብ ሰነን ሓምለር تاي سلة خوري ሃሩሪ ድሕሪኡ ኣይትኸይድኒ ኢኻ ሙቐት ብርቱዕ እዩ ሃር ከይደ ንፅባሒቱ ሽዑ ኣብቲ ደንደስ ባሕሪ ሱቕ ኢለ ውዒለ كابي خاطر قدلا ካብ ቤሉል ናብ ዓሰብ 65 ኪሎ ሜትር እያ ኣብ ጥቓ ዓሰብ ሓንቲ ናይ ብሪጎን ትበሃል ናይ ሕክምና ቦታ ነይራ ኣሃዱ ምስኦም ሓዲረ ድሕሪኡ ቀትሪ እዩ ቀሪበ ዘለኹ ንዓሰብ ግን ኣብቲ ደንደስ ባሕሪ ሱቕ ኢለ ንፋሰይ ክውቃዕ ውዒለ ማለት እዩ ድሓርቲ ኣመሓዳሪ ናይ ዓሰብ ወዲ መምህር ሽሙ ነቶም ጋዜጠኛታት ሓቢርዎም ስለ ዝፀንሐ ክመፅእ ከለኹ ባንዴራ ሒዘ ሙሉእ ዕጥቀይ ለቢሰ መፁ ኢሎም በቃ ካሜራታቶም ኣዳልዮም ቪድዮ መወሊዖም ከዓ ተቐቢሎም ብክብሪ ማለት እዩ ድሓር ኣብቲ ናይ ሰልፊ ሽምዓ መፂና ነቲ ናይ ሽዑ ኣካያዲ ባህሊ ዝነበረ ደርፊላትን እሞ ኣብ መንጎ ባ ዕድል ሃበኒ ይብሎ ዋእ ደርፊ ግዜ የብለይን ይብሉ ንወዲ መምህር ኣይፈልጦን እየ ብደብዳቤ ኢና ተራኺብና ነቲ ብኡ ዝነበረ ናይ ፀጥታ ወዲ መምህር ኢና ይብሎ እቲ ይብለኒ ፀዋዓለይ ባ መፅእ ኣስገዶም መፂእካ እንታይ ክሕግዘካ ብለኒ በቲ ደብዳቤ ስለ ዝረለየኒ ከምዚ ያለ ደርፊላትኒ ክደርፍ ደለኒ ዝኽሪ ብፆተይ ትብል ደርፊ قنا خا حمد قرخاي نقف كان شعيخة أتخاذ الله ኣለኹ ባንዴራይን ዕጥቀይን ምሳይ ኣሎ ايوه ድሓር ንዓ ኢሉ ነቲ ሓላፊ ናይታ ባህሊ ነስገዶም
دهل ذكرى سماعتات قد تأتوا بأمور جزء زي بالنابل وا شو ساق كيلومتر تقع زي وجزء بالنام كتبل ذكرى سماعتات مس بلد بأجمر له بتاتك هو زي حسب كو تسفقرا يو نيشعو أنا وسر نيرو مبارح الجفاء أسقدم تخل سنبت استبالة أبال حالتات مكل خال كاب بيلنا بعسب 6 كيلومتر تقع نخبر سواقات مسيس لزلو بخبر تقبلوا يلو داريو قدفو حزبي أنجبجبو أنا بانديرا حاجة أبستج كولي لدي بمالتي هارد ميجر ناتي انتايو ميجر كايلني نزاخرا زيا خمزيا فوكس جيت كرار تمالي نيرة نزيار عيل ليليز بوك أني ليجن تي قديم زابينس دحان كيسن دحار مالتي تخرار ونتصون 5 كيلومتر مسافة تقعيزة نو نعم بنايباني مكينة حليفة هو تقصل دحالو نكو أم تي في أبزينا زرعيني بعل مكينة أما قدكم على أكايلني وستان دي سميع يا تاي غير كاسي على خدا تمصال الله خبر أما قدس مكاين مزين دا تقعزك سامي خات تقعز الله يا حتى خاخد مالا كابلو دحان حلو فطراي تبلهم الوم سميع له حق ده حكي نقول يوم ما يهابني ده ما ملي يسدم تي حدث تزارب اللي أبرجينا يشو كومي للزارب مالتي وا إذا كمال أكايلس أبيني لهم التلفزيون نتوم دكو هذا نسمي مشعو تملي سمكم زي لوكا هذا قليل من مالتي توازي حتى على لك هو داريو دريفة أتي توم زفقت ليش حالفتيون أزيه زي مسكنون بزاقات عمزي هذا دهنتي كل يوم تمجمري أبي ميرو ده حرق انت هذا يوم لسه قبرو هاقو سي لؤلي نيرو سكسومون كذكورس لزلو ما سمعتهم ذكرهم ده هو والدباس والدرعا أرعا هو تكلو ده ألو كلهم ألو هو هرأي كذا تعالى بزوانا شعو مسدايبكو بتقرار دريفة هو بتعامي تحقسهم مجا ماديثات دفاني وان بوا عبت زتاقل مليلهم سبو قبر ملسون تبيلهم كالكلو قلنا أهدنا تا هايلنا أزيا تشاعلاني رابخونا تاتي كتاني راديو سبساب سلز نبرقن مساعدهو أزيان تحقسهم أتي لهم طاوعهم يلوم نجيلهم ندحار بزينا مسنا هو وعاتدو انتاي رخبخوني لهم سي تشاعلهم ليني رم نعي زير دعني تايت ودري في هذا الكاشو نسا تزيتابو سوتي اندياتبل قرب كنتن كفامبر بزينا وشو بلت يا توصل هو زيا قطمان زيمان عبا حوي اللو ولد مكيل تهل سنبت نسي سريح اللي بتعمي مسكين بزاقة تعمي هاي الله حسن حوي سريح اللي اللو مساي الله بزي أبزح عود هو تيون كسلان مسؤول غونبر أبونا عندهم كوينو دوز بلاي سب تدحر عشان قصت هو تكخن موطي ناسو ولك قبل مرسش عخمير زاد رف زيام زدرف كاب حسب
ብጣዕሚ ጽቡቕ እዩ ነይሩ ልዕሊ ተጸበኽዎ ኸማን ከምዝስ ኣሎ ድዩ ማለት ሓደ ግዜስ ዋላ ንነብስኻ ዘይትፈልጣ ኮይኑ ዝጸንሐካ ኮይኑ ይስምዓካ ካብ ሰባት ግን ትረኽባ ለሓድ ክትፈልጣ ቁቁር ክትጅምር ገለ ከምኡ ብጣዕሚ ኣነ እቲ ፍቕሪ ትወኒ እዩ ኣበጊሱኒ ብዙሕ ብቕዓት ኣለኒ ኢለ ስታይ ኣይኮንኩን ግን እቲ ድርኺት እዩ ጽቡቕ ከዓ ምስጋና ረኺበላ እዚ ብቓላት ክገልጾን ከቢድ እዩ ከቢድ ብጣዕሚ እንታይ ዝበሃል ኣሎ ሲ ነብስኻ ምስ ዝጠቐስካዮ ብቕዓት እንከለካስ ዘይትፈልጦ እዋናት ኣሎ እንዲኻ ኢልካ እንታይ ኢኻ ሰሚዐ ኣለኹ በራኺ ድምፃዊ በረኸስ ብሉፅ ብቕዓት ናይ ግጥምን ብቐንዱ ናይ ግጥሚ ከም ዘለካ ሓቢርዎ ገለ ሰሚዐ ሓቂ ድዩ እዚ ሽዑ ቁሩብ ፍናን እውን ነቲ ዝነበረካ ፍናን ቁሩብ ፋሕፋሕ ከም ዘበሎ ሰሚዐ ኣለኹ ኣቃ ምስ በራኺ ክልተ ነገር ይብለኒ ሓንቲ እንታይ ኣላቶ ንስኻ ጂሚ ሕጂ ክንራኸብ ከለና ንነፍሰይስ ንስኻ ልዕለይ ትፈልጣ ነርካ ብለኒ ሓንቲ ካልኣይ ከዓ ኣብ ናይ ግጥሚ ደርፍታት እፍትን እየ እምበር ኣይዓጐሉን እየ ከዓ ንስኻ እንታይ ይብለኒ ኖ ንስኻ ዘይተዓጐሉ ዘለኻ እምበር ስራሓዮ ትገጥም ኢኻ ይብለኒ መቸም እፍትን ኣይገድፎን እየ ግን ኩሉ ግዜ ናይ ሰብ ደሊ ትግጥምታት ብዛዕባ ገጠምቲ እውን እኩላት ሰባት ኣለውኒ ክምግቡኒ ዝኽእሉ ፈተውተይ ኣዕሩኽ ኣለዉ ኣጆኻ ዝብሉኒ ኣለዉ ዝተሰርሐ ደርፍታት እውን ኣለዎ ናይ 20 ሰነ ኣለካ ኣሎ ናትካ እወ እሱ ፅኒሕ ኢልና ኣብ ዳሕራይ እዋን ክንመፅእ ኢና ተኸታተልትና ርዱእ ክኸውን በራኺ ጥራሕ ኢልና ንሓልፎ ዘለና ድምፃዊ በራኺ ገብረመድህን እዩ ትፈልጥዎ ኢኹም ካብኡ ምስ ጂሚ ጀሚሩስ ሕጂ በናይ ደረጃ በፂሑ እናገናዘብኩም ከይዱ ናብ ጂሚ ክመልሰኩም ኣስጎዶም እስከ ሕጂ ብቐንዱ ናብቲ ናይ ዋጋብር ፍርያት ኣብ ምድጋም ወሓዝ ዘበለ ስራሕ ትገብሮ ዘለኻ ኒዳ ክንመፅእ ናብኡ ምስ ጋርና ግን ካብ በይሉል ናብ ዓሰብ ብእግሪ ኣብ ፃምእ 65 ኪሎ ሜትር ተጓዒዝካ ሕጂ ፍቕሪ ሰማዕታት ውሽጥኻ ዘሎ ድዩ ትግንፋለ ፈጢሩልካ ወይሲ ስነ ጥበብ ዝነውነወካ ምንውናው እዩ ነዚ 2 ኪሎ ሜትር ክትጓዓዝ ደሪኸካ እስኪ ካብዚ ናይ ብቐንዱ ካብ ምንዋው ዘይሰናነፋ ክስታይ እንዴት እቲ ምንውናው እቲ ውሽጣዊ ድርኺት ኣሎ ሰማዕታት ከዓ ኣብ ነፍሲ ወከፍ ልቢ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ዘለዉ ናሻዕ ውንኡ ዝነዋዖ ምስኡ እዩ ህዝቢ ኤርትራ ግን ብዘይ ብቅስከ ኣይናይ ነውንዩካ ንሳን 5 ኪሎ ሜትር ክትጓዓዝ ካብዘን ክልተ ጽቡቕቲ ሕቶ እያ ብስነ ጥበባዊ ጎኒ ክንሪኣ እንተኮይና ኣብ ዝኾነ ግዜ ብዝኾነ መንገዲ ክደርፎ ፀገም የብሉን እቲ ንዓይ ዘበገሰኒ ግን ብዘይ ብልክ ወ እቲ ውሽጣዊ ስምዒት ናይ ሰማዕቲ ስለምንታይ እንተልካኒ ኣብ ግንባር ምባህራ ክፍለ ሰራዊት 52 ከሎ ሓወይ ዕረፍቲ ክረምታዊ መፅእ ነይሩ ካብ ቤት ምሶራ ክገርመካ 4 ተሰዊኦም 4 ዝዛረቡኒ ነይሮም ንዓይ እንታይ ኢሉ ነይሮም ጽባሕ ንግሆ ንመጻኢቲ ኤርትራ ንስኹም ኢኹም ተካእታ ንስኻትኩም ኢኹም ትሕዝዋ ተምሃሩ ኣጽንዑ ይብሉን ነይሮም ናጽነት ኮይና ሓወይ ምሳእተወ ተወጊኡ ኣትዩ ስውን ስንኩል እዩ ሕጂ በዓል መሪሕ ኣትዩዶ ክልተ መሪሕ ወድን ጓልን እታ ጓል ገርመካ መራሒት ሓይሊ እያ ቀሊል ጅግንነት ኣይነበረን ትወዲ መሪሕ ሽሙ እንደገና በዓል ኳንተባ ዝበሃሉ ወዲ ስመራ ዝበሃሉ እዚኦም 4 እዚኦም ካብ ኦምረይ ኣይርሕቁንን ተሰዊኦም እዮም ስለምንታይ ካብ ኦምሮኻ ዘይርሕቁ እንታይ ኢሎምኻ እትለበውኦም እትሕድሮም ዘሰክመካ ሓላፍነት ኣሎ እንደገና እቲ ኣተሃናንፃ ኣብ ቤት ምሶራ ምዕባይ እውን ናቱ ግደ ኣለዎ ምክንያቱ ኣብዚ ብቓላት ዝግለጽ ኣይኮነን ስነ ፍልጠታዊ ዓይነት ኣተኣላልያ ኢና ዓቢና ምዱብ እዩ ስሩዕ እዩ ኩሉ ነገሩ ኣብኡ ኣትየ ክዛረብ ዓቕሚ የብለይን ግን ልዑል ወኒ ከዓ ኣዕጢቖምና እዮም ሃገራዊ ወኒ ማለት እዩ
እዚ ሕጂ ንዓይኒ እውን እዩ እምበር ናይ ስነ ጥበብ በታ ናይ ባነ መኪና ትመላለስ ነይራ ብኣ ጉያ ኢለ ከይደ ክደርፎ ፀገም የብለይን ኣድርፉኒ ኢለ እዚ ይመስል ምኸትካ እወ እቲ ክብሪ እዩ ከምኡ ዘግበረኒ ፅቡቅ ጅሚ እሞ ሕጂ ብቐንዱ ናብቲ ዋና ዛዕባና ጌርናዮ ዘለና ኣብ ምድጋም ደርፍታት ዕቑ ኣጋብር ትገብሮ ዘለኻ ልሉይ ስራሕ ሕጂ እውን ናብኡ ተመሊስና ሓንቲ እንተኸታተልትና ክደግሞም ደረቕ ብደረቕ ከይኸውን ተዕላልና ተኸታተልትና ሕጂ እውን ሓንቲ ካብ ናይ ዓወጋብር ክደግመልናየስ ጉዶም ተክለሰንበት ዓይነይቲ ክንደግም ኣንተ ዓባይ ወድሒ ዝትብል እስከ ኣዳዘርትና ኣብ ዘለኻ ወግዒ እቲ ዝበሃል ብጣዕሚ ውሽጥኻ ብዝትንክፍ ቅኒት ገይሩ ደጊሞ ናይ ስውእ ድምፃዊ ዓወጋብር ገብረትንሳኤ ጣዕሚ ዜማ ልዕሊ ኩሉ ጅሚ እንታይ ሓጒስካ ንዓይ ከምኡ ኢልኪ ኩሉ ዝከታተለና ዘለዎም ከምኡ ክኸውን እምንታይ እንዲ ናይ ስውእ ድምፃዊ ዓጋብር ደጊምካ ከምዚ ዓይነት መንፈስ ዝኽሪ ምስኡ ክትቃንየና ምኽኣልካ ልዕሊ ኩሉ ዝዕግብ ነገር ዝገይርካ እኳ ኢና ንብለካ ሕልፋ ስዋኣትና ክዝከሩ እንከለዉ ብከምዚ መንፈስ ብጣዕሚ ናብ ህልውና ገፁ ዘምፅኦም ስለ ዝኾነ ደስ ዝብል ነገራት ተሓጒስና ኩልና ብዝደለና ኩሉ ሓፋሽና ከም ዝሕጎሱ እምንቶና እዩ እዚ ኢለ ኣብ ሽንጉርዋ ከይተረፈስ ናይ ካልእ ደርፍታት እውን ክደርፍ ኣይፈተን ባይ ዘ ወይ ተኸታተልትና ሽንጉርዋ እውን
توداديري زريوه زلهم سقودهم تخلصن أون مس بلا درجة راسي نايمني خا تدرف مس بلوتم مع البرنامج دي منير مع وينير هو هذا أنا واحد خدك إيه مستوى على ممهري سلازو خذ ممهري تبدر فيه دم خدك جميلو بس كيف على على أنا أخبلك جيمي نعم أبتي ستاي كروب كوا أنا بقى فولت غيري زبلا فولت خاي كونن مجمريا قدامي توددر نيرا بناتي أتي أفتاشين كروب بناتي زيما سافري سات كابز نسا ما انت مبراتو أفوركي بيت إمولي نسا دحار كل مسؤول خون بر أب هيوتي بزه ترى بيروم لي أوس أزي قمتو إرتراويان يوم سكين أزي أوس أزلو إرتراوس كنا مسجون لنا قليل ناينا بقى جمر جيتي بزي كرار مدرافة لمدي يلم هسرت نيرو هسرت سلسنا برا تقداميتي تعرف كاتبايلة أي ترى أتنقل تيفي قال إيتون تسوي قرص نيرة مسي قال إيتي ناي زيانو بعد مجيبه تغلط تسفازجي تخلص فازكي نسا يدرف نهار تعرف مسمو مسلم تاني أبغى قبل زي الدق ميلهم عرفت أيه يقاي مالك بس ترقتها له بخاص تنكف درف قديف كان قدي فيه هو بدوريو أبلعت كاس الذي أعتقد هو جيمي أبسال ساي كذي هو أبتخليتي استرف كل أنت يبلهم أنت اليوم نحن سي سئلنا هنا حساس لبا من أن ودا درزلنا هذا تمرتس كخفت يقبو إيه قدمي أود الدرم تاوناسي كورس أنت نوسد إليه مالتي أبدي ما يقوم إليه نمن تقول والله نتم لأنه أبدي ما يقوم قدمي در في مجمري تعمل أوتي بتحلف على إليه قلنا بتاع مدرك قريب كخا أبدا مدرقة هو بلكس الحدا إلهم أبدي أعترف مالتي تمدا إنه بعلم منير بعل يوئيل برنوباس شو ما بنزي محمد ننو يمانه قدام أوه تم أركانات يوم كان يرى أب سالسيتي لك زاهي زي اللخيا سيلي كم جاي دي زمس أبسان زاني عواقا خمسة خا يا عواقا بر هيزة ناي تفرنا درفيا تعب ممهري تبل بسمية درفا مالتي جيمي تخاتلتنا ونقنا جيجا مرد أتخي وزدو تفونا درفيا الكامو تفونهم بمحير تمسات سلد مسات الله خمسنات كان عواقابر هو كان عواقابر وسيدو سحر بزي ما كل توكل ناس عواقابر زوكل هو ممهري بشعور هو بوم مالتي سبو أجي زي يدرف بقولتي يتعرف مالتي تنقدامت نو أبان برتا دنت برنوباس أها هو برنوباس يقل جمراني يقل هو تي بفنجا مدرك كو سبو ندير لن قلنا تكنيكال وقلم كدرف قنت خليها يقلي زوزلا هو كدرف تخليها نظام مدرك قن أي بقى حكان أوكي برنوباس كا ألو ناتو طببات ألو كتقوم لهم زلكا نسمى قد له خلو يذل مالتي محمد صالح اتي ام مدرخ وسيقا مدرخ ناي مقصر ارت مئة تعويت كالو ننا اشتو كارياز قبل انك الوا تكنيكس نسنت عليها نز مدرخ زقن بقويها يقول مالتي بدهريو تحنت سني كلتاجن هو كلتا عيفال كوينن مالتي أبي كلتا شحن أسران حدن دليت له مقدي سأني حقي اتباه أوش تأسر زلو بيت صحفة مأكلاي بيت صحفة تمامته بوصالي كوكو عمنير
زخونة ناي فوكال كورس انت خفيتكم سي بجاهم أدلابني أنا دليت علني ونلني هذا حسرات جنا له مهنياتو أبو جل بحالي تترفكو أيكونكم سلازي هو فيك نلسي حجزني بالنير قلت شنا أسران حدا يشعو أما متى إذا ما ولو كورس ناي تشعت ورهبيلو قالوا سيرتيفيكيت تريد تخليها فوكال ببرنابس تماهرة ناي بحق خا عبو كبرين مسجانا يقبوا ينزل ممرزي سريح إنه أنت بالقوام مجنانا يكون محجي بذيك العالم كزارب مالتي شعته ورحت ما يركا هو تشعت ورحي لا حلنا لا تبايلنا مودة أتوجن سريع وسيا قبل كافليه أما جمرياجن أشجري ونممري ونشجري نيره أبزياو أنت سمع له جيمي نزلت شعته ورحت ما هرو كل خنا فوكال تمرتسي جيميس ترجع مستوم حوز عندك مستك عسراتاتي تماهيرو بس قبلتات ما درجاي جماعهم نيرو مسوم سمع له ناشتيم نيرو مسخنا هو دكيم نعاي دكيم هو دكيم نعاي ريهم سي تتبع بلوم نيرة كمان نتوم شللت نتقل كريز فتنو قوموا بلوم نيرة ده حرقن بتمجي مريا نعاي جير بلن نيرو كسب بليتي أب حلمي يرأيني تي كمهرن زو عليه لأنه بحلمي دقمه تواليسي ده حرقن بزي مقناني زبلكا نتي تون زابين زنبرا مللاي تقلبيت أس أنا كلولي جميرة ده حر شلماتي بومنو بعلم توم دكاي توم هارو توم هارو يدك خورسك نساتهم سريحي أبنتاوي سبي أسكوتو ميلون أبس إلي ناي حبار سئلنا أسريهم أمسيهم شفينهم نعيم حانت خازنا أسد قول عنيرة نقول لك جيفت شلماتي بومنا مالتي تم مهارتهم تم مهارتي قال لي توا الجمهور على زين بعلو مالتي اسك جيمي شعته ورحت ما يركا هو نظم دك خلاص أخلو دك عسرات من سيا هو الصغاب صدرها هو زت شعته ورحت مارسك قداي شدوش تقول عدا كميل ويجي طعمني المزني سكرت ما حبره وش أنا خون تنكف كتبه واي أو أمه لا فيني شدوش أديم زلوا هو برقص سمو ناتو قدم تاريخ قالوا وندي سدحارك هون لنا انت تنابراقن بخبيديو قليل نقر هاي نقرن بعلت بيتي خاء أنت أشيت أبلا نو تراي دا نافرت بس حقبر كامبر بعلي اللغيلة مسوأتي كفيلة يكب لك هؤلاء مسوأتي كفيلة زي بزيك العالم تحريت بقى بدهريو تماهير كا جي بدهريو تماهير كا أنت يفريق عن تير كاقن كساب زا سالا ممر حدش موسيقى ممر ديت مشتري موسيقى اسمرا سالوينا نسخاتكم من تراخيبنا كساب زي أزقبر كوا زتتقوم كوا يلن تتمرتقن كإلت يبني فلتت وسيخلي هقافاتي مرئيوه مالتي جيت بهاور نزارو بز نقرنا أبتي شنقروان بعلسي حسرت أفلتو خلقا تفلت مثلكات نفس غانيرو كم مالت يردأني قبلك خيل زعبات تسعري زبالك يقن زا دهرويت على بيتي يا سو مسوأة خفيلة متاني قدامي تفاق على قزي على هنا الناس سوء مصحف ملو وي هذا درست له بينو قال تاريخي كينو حكا طبو جيمي تخراتلتنا قداميتن دحرويتن يلو نديو أنستو فلالي ونزلو جيمي أبتا قداميتي زقاتو موني بعتو فيجتو تاريخ بزيحيو سوات قد وي زقبر الكاس وي نقرالوم وي قبرالوم دي أب قداميتي زقوانفو تقانفو نبعت بيتو حسان نشتي قديفات اللي بموت تفلياتو رهوا تبهال أب دق كندا يا أزالا
ህይወት ኣብ ምስራር ናይ ዝቆልዓ ዝገበረቶ ተራ ብቐሊል ዝግመት ከም ዘይኮነ እዩ ካብቲ ብዕላል ብዛዕባኡ ሰባት ተወኪሰን ጌኸኒ የለንከነ ምስ ነገሩ ንስቲ ቆልዓስ ዳርጋ ከምዚ እዚኣ ንእሽተይ ኪሎ እዩ ተወሊዱ ብናይቲ ከባቢታት ሓፍቱ ዳሓር እውን እዛ ወፃእ ትነብር ሰብ ፋይናንሳዊ ሓገዝ ብዓቕማ ብዝገበረትሉ ኮሚኒቲ ሓቂ እዩ በፂሐ እየ ኩሉ ጅሚ ተሳሳሓይታ መለስ ሕጂ ኣብ ዝሃለወቶ ራህዋ ሰይተሓወይ ሓዊፋቶ ኢዳም ላዓላ ኢና ንብል በቲ ዕላል ስለ ዝበፃሕና ፀጊምና ብጣዕሚ ከምኡ ዓይነት ክገብር ኤርትራዊ ምስትንክፈካ እዩ ንውሽጥኻ ስለዚ ናባኻ ክምለስ ጅሚ እታ ኣብ ሽንግርዋ ሳልሳይ ውድድር ዘቕረብከያ እስከ ድገማ መምህረይ ተፈኖ ንክብሪ ኣዋጋብር ዝደረፋ ሳኸውን ደዲምካ ኣብኡ ዘቕረብከያ ብኡ ጌርና እውን ጅጋንና ኩሎም ክንዝክሮም ሞታ ዝዓቢ መምህረይ ዋይ ሕጂ እኳ ጥቂት ነጓደለ ለና ድሓን ንእሽተይ ዓብየ መምህረይ ጽላለይ ካብታ ተፍልኻላ ሳቑኻ ተሓዳስ ኤርትራ عزيز مو جميع سنة كان أبزون امتحان الله خنزلو دحري كنا يسقون كان بقولت ايفايل لهم ها حدا سمي لك دحري اي تقصلت نقول كيف جمينا بها خملس ما عرف انت زي فقرنا واقابر عبد الفتاح يكون ولا بتاريخهم بهيوتون كم زلك كاين افليدنا مو ما عرف انت زي بزفكر كايو متن واقابرسي تعرفوا خو بعمقو تتفلتو عبد الحربايتو من واقابر انت بلكاس قرب بزع عقابر معلل كانت أفلتو لك هذا بحر بايتون مبالي كستاي بزح أمو زبالة أفلتو وي زقبر كوا متنعت زي كوا كم كله بحافش هذا فلت سبع زفلت نسو أب سمرات وليدو عبيو تمهيرو بباس ون قال وانا تسأنيهون ميدا خمزوس ده هذا أبتي ناي جبننا تجزيو خا هذا قلت رقيبا يريد هذا زنبرو نعني تقتل تيتسي زجلقا فهم حراي أي سكمان يبل كم زنبرن أبا عودة كوينات كا زتورو كاب تسألاي زتورو رتبومبا ناب كم زملسا كم زي فولي فولغيرو كم زملسا كاي نغرولي مالتي نجيب ساب كنت زي استعلو ينقرنيهم درفتاتو كشيني لقيدس درف حيزي زمسيهم زلو كم زي فلت مالتي مو حوز بلد حمزي تاي بعمقات خير زي خالني أنا نبع علي عبتي بهلاوي نتفتات عمو زبالة عقايدة سلزي باللي بقول لي لو كتنكفو عيدلهم كم باقي انتاي انتيل كان نجن قليل زي كونه باقي علني نكبرناتو بقول انت زي كونه تعاتيكا كإلاتات موسيقى غيركا ناي فوكال كإلاتات ون حويسكا هي وكتم سلالو تخل بايتا انت زفتر عمي كندي دسم بلني جي نناتي كوا حانت كسرح زي كالكوس
نني عواقابر زأكل كتناخف خبدني مالتي تخبدتي هم غير ومبر تي قداي تزوجسلو سدرا بيتو حتى بعلت بيتون بهلا قدايت كم زلا قال يسمعه قمت راخيبك كعمو مخالة نيرو بعت بيت رخيبكات فلدو زغن كاتن أي رخبوان أي رخبوان زبلك أي تمهنيات رخوي هو بو جيمي مدرجة مبعتها وزخنا فلوت أونسي على كاب زعبا وقابر هو أبناتو فقر موزيكا طرح دي في فقر تاريخ طرح دي كونس تفلت يا خمس تقسكه تخاطرتنا بطعمي صبغي ناي جيمي زعلنا زلو احنا وانت سنطو سرحنا وقابرنا دوغومن داتونا خنكيدنا قون قن تقصا قد عقابر تاع لومسو زخيت أبسو عايشو تشاني يقدمي أبسو عايشو تشاني قدمي نابتي حرنتا وقارسي تساتيفو جيميون تغيسو سمرا باصع نابلون عابيليو تي مسارتاوي استولدلو بوتا ግን ካብ ዓዲ ቀይሕ ሕልፍ ኢልካ ዘላ ዓዲ ኣብኡ ተወሪዱ ማለት እዩ ካብ ንስነቱ ፍቅሪ ስነ ጥበብ ከም ዝነበሩ ይንገረሉ ኣብ ብርጌት ሰብዓይ ድማ ነይሩ ብርጌት ሰብዓ ካብቶም ኣብ ቅድመ ተዋጋኢ ኮይነ ክደርፍ እናበለውን ይዛረብ ምንባሩ እዩ ዝንገረሉ ጥቕሲ ብቐፃሊ ዝደጋግማ ዋጋ ብርሓንቲ ነይራተ ይብሉ መቃልስቱ ሓቂ ተዛሪብካ ኣብ መንገዲ ባቡር ደቅስ ትብል ጥቕሲ ይደጋግማ ምንባሩ ምስ ዝነበሩ ደቂ ኣሃዱ ኣብ በበይን እዋናት ክዕልሉ ይስምዖም ኣብታኒ መወዳእታ መስዋዕቱ ሂወቱ ኣፅዋር ካብ ድሕሪት ከምፁ ምስ ካልኣዩ ኣንፊብያን እንዳኸዱ ፈንጂ ረገፂሞም ተሰዊኦም ካልኣዩ ካብታ ዝተሃረመላ ብቀረባ ርሕቀት ወዲቑ ክርከብ እንከሎ ኣብ ኣጋብር ድማ ካብታ ዝተሃረመላ ቦታ ናይ ፈንጂ ቁሩብ ምሕድግ ኢሉ ኸይዱ ነታ ደሙ ትፈሳ ነበረ ርእሱ ብክሽፍ ገይሩ ገጥ ኣቢሉ ኣሲርዋ እንከለዩ ፅግዕ ኢሉ ተሰዊኡ ተረኺቡ ፅንሕ ኢሉ ድሕሪ ገለ ግዜ ብብፆቶም ማለት እዩ በይኖም ስለ ዝኸዱ ነበሩ ትጋጣሚ ከም ዝጋጢሞ ማለት ናይ መወዳእታ መስዋዕቱ ዓመተ ምህረት ከም መዓስ ተሰዊኡ ንትብሉና ዘለኹም ተኸታተልቲ ብቐንዱ ጅሚ ከምፅኦ ነይርዎ ከም ኣዝዩ ዘፍቅሮ ከም ኩልና እውን ነፍቅሮ ንዋጋ ብርግጥ ከም ጋሻና መጠን ከምፅኦ ነይርዎ ግን ርሳዕ ኣቢልዋ ለሳ 83 እዩ ተሰዊኡ ምስ ካልኣዩ ድምፃዊ ዋጋ ብርገረ ትንስዐ ብዝኾነ ተኸታተልትና ዚልና ናብ ዋና ዛዕባና ናብ ጅሚ ክመልሰኩ ጅሚ እስኻ ማዕር ክንደይ እዚ ታሪክ እዚ ኩሉ ግዜ የመላለሰካ ጎኒ ጎኒ እቲ ናይ ዋጋ ብር ደርፊ ልዕልካ ናቱ ርዝነት ግጥምታት እውን ዝተናኽፈካ ንውሽጠ ውሽጥኻ ኣለዉ እቲ ግጥምታት ናይቲ ዜማ እሞ ማዕር ክንደይ ኢኻ ኣብ መዓልታዊ ዝኽርታትካ ንዋጋ ብር ኣብ ልብኻ እናመለስካን ኣብ ውሽጥኻ እናንገስካን ብቐፃሊ ትዝክሮ ንዋጋ ብር ከም ኩሎም እቶም ዝሓለፉ ክልፋት ሰማዕታትና እውን መጠን ብቐንቱ ብቲ ዛዕባ ስለ ዘለና ናይ ዋጋ ብር ግን لكي تقاسيت كراري اللي هي جمركوكو أسرع 4 ساعات ولا أنت سمعكوا أي سؤالي نيره قال لي تقاسات السب مسينة تزيو سيوا أي قد فاني قروب زي كرار كفتات مس جمركو مجمريا قروري بناتي يزفتح ناتي يزدرف أبو هادنا حدك زي قلت نقرك نقرك نوا هانتي أبو هادنا إذا عباي ورها تبل أبريدية تدرف نيرة بتوم أبلات مي حيلنا تقاطعهم أسقدمي هو قابري تبايلهم ما سنو بالي من يو إذا أبريدية تدرف زلو تحقق فريدنا يلو تحقق هو قابري هو قابري يعني كونكم يلي مالتي تمسسل زمصو يحج هو أنت بقى رشام برهت بهالا بيت مسورة من فرناز نبرت زمتي الله حجيبك عني ولا رشام برهت طعمي هتتباب عني كابت مهارا يقول له أبتسنت بك سقوم تحجزني انت لازمني كاسيت والإناس يعني أبا قابرز دوغمكو كاسيت أو خلو مليس يسمعني ره قرور خاطر هذي يكونه ولا تقرار يعني أبا قابرت ما لازم زي زير ساعة أجيكم وقبر ملسيكم مسكا ولا تتغابا أنا بجابانا أبا قابر ولا حنتي أما عملت غيدر في كوس وعيب لنا عزيز مستني أبدا ما يبلو دمي تزي تغيرها كتفق كباي كلي ولا كاخر ካብ ሰብ ካብ ብዙሓት ብዘይካ ርሻን ተቂስ ካለና ካብ ብዙሓት ሰባት ድመፀካ ካልኦት ካብ ካልኦት ናይ ኣዋጋ ብር ጥራይ ዘይኮነ
እቲ እንታይ ፈጢሩ ሕጂ እቲ ምሕር ናቱ ምድጋም እቲ ስታይል እቲ ቅዲ ኣደራርፋ ኣነ ድሓን ከም ደራፋይ ጌርና መንዕልላ ድሓን ደራፋይ ኮይ በጻሕኳ እንዴ እቲ ኣነ ዘውፅኦ ዜማታሲ ናብ ዕቑባጋብር ስታይል ይኸይድ ዕቑባጋብር ዝኸውን ይብሉ ሓደ ጊዜ ቤት ትምህርቲ ሶራ ትብል ደርፊ ኣብ 2001 እያ ተዘይተጋግየ ፌስቲቫል ናይ ቤት ትምህርቲ ሶራ ዝነበረሉ ኣብ ኤክስፖ ናብ ሬድዮ ሰዲድያ ተቃሊሓ ነይራ ናትካ ደርፊ ናይ ናተይ ቤት ትምህርቲ ሶራ ትብል ቤት ትምህርቲ ሶራ ደሪፈላ ኣለኹ ሰመረ ተወልደ መድህን ግጥሚ ብጣዕሚ ሓጊዙኒ በኣ ሕጂ እዚኣ ወደሞ እዩ ድሓር ዝኣለኒ ዕቑባጋብር ከይንብል ዕቑባጋብር ስውኡ እዩ እዚ ተፈነ ኢሎም ምተናካ ድምፂ እዚ ኣይትካትዑ ወደኮይ ኢልዎም ሽዕንሱ ኣስገዶም ጂሚ ዝበሃል ወደኮይ ድሓን ኣይትካትዑ ባዕለ ኣለኹም ኢሉ ከምኡ ተባሂልና ኢሉ ሽዑ ድሓር እዩ ዝኣለኒ እቲ ግጥሚ ዝገበረላ ነዛ ቤት ትምህርቲ ሶራ ዝብልከ ንባዕልኹ ኣባል ቤት ትምህርቲ ሶራ ዲ ኣይኮነን ኣነ ከምዚ ዝብለካ ፈታትን ምሽ ኣይሓግበሉን ሕጂ ሰሪሐያ ነይረ ኣይዓገብኩላን እዚኣ 1996 ምስለን 12 ደርፊ ዝበልክዋ ምስአን እየ ክሳይ ገይርያ ምስአን እያ ነይራ ኣማዕቢልናያ ግን ድሓር ኣብ ሃዱ ኣብ ዘላንበሳ 1999 ከዓ ሰመረ ተወልደ መድህን ከዓ ጽቡቕ ግድሚ ሰሪሕላ ማለት እዩ ኣማዕቢልዋ ንዓ ኣሐዲስዋ ንዓይና ሕጂ ተሰደድናያ ሕጂ ጥቕስ ኣቢልካሎም እንዲኻ ተኸታተልትና እዚኣው ንስማዓና ድኸውን ይብሉኻ ኣለዉ እስከ ትዝክራ ዲኻ ጽቡቕ ጌርካ ሕጂ ክደግማ ትኽእል ኢኻ እዛ ናትካ እዛ ሶራ ቤት ትምህርቲ ሶራ ቤት ትምህርቲ ሶራ እስከ በቅስ ኣብለሎ እሞ ነቲ ዋና ዛዕባና ክንምለስ እናተኸታተልትና ንእሽተይ ክንሰምዕ እሞ أبغى سابيلنا لو بزغنا غينا وعنا تعلالنا تخالع على سجرنا هراي جيمي ودي حرزي زقت على جوزها خنتاي مثل مستناي أواجورم بمتأسى كجرمكاتي كنزبلكاتي بيت مرسورة تي هاجراونا تأهلنا تدنا أتندي نموجا بهبتات نيرو تحمم توزيع دلوقتي بقى نساون فتنا لا نيره هذا كذا فتكر عارضة كوتا دي أون مزبلنا فتنا لا نيرنا ده عارضة مريسنا هاني أون مريسنا منامبر سلا أبزنا ويا مع سخافتين كلاسة تحمم توزيع واي عبد بعيك فيلي قال ملي خلوه ماشي موتي كيف رزن كذا لك خلاص 8 شوعتنا بين دهر ده عامت نيرك دهرنا دوي بقى دهرنا دهرنا دوي مر شعوينا فتنا لا من سمنا شعوب انتايل ودو شيء زبال نيرونا بوليتيكا من فرنا حلافنا سموسكا مسكالا ايه سراوتي ارترا خندي ديلو يلنا جانس وإله تايزو زليله تخالا يحجي كاباي كتتي لي نيرو وسلسة مليون يرو مو كيدو واقع أنا دينا ناس نت كوني لنا دهان تتماهركم تواقول لهم مالتي لنا مالتي ودغشهم دلوقتي تو تنمرنا ودوشي دهار زيناي ويانا مسمسة وسينا مالتي أنا زل خوم سجي بتدوب السودان هنا بلنا دهار تاين بلنا بوملنا نتي ناي ود شريفو يقلز بلو ناي سدتنيا تا سفركو
كنشاي نيلنا خيدناس أو بس إحنا نملس شو أنتي نقول نيرنا بأخيباتها أبزس أنتي كونه ناي كوفا بيلكمنا كناتي بلو قلي بلو وسودنا إلنا أويلنا نبادم هو من واقع كلنا مسينا مالتي بعد الشلال مسينا أجي تي جيجننا ناتاتهم كدقم دي هاتبهب كله يرتراو مالتي ظهر كنا تجميرو قدم كناتون استزاربنا ونيرو جانا انت يلو شدش تكاس عصر تقول تكاسيت نيرني كوكروب زي ما زحزة قلي ملو ناتي بكرار غير زملو شدش تبز حدث جبا بز حدث جبا غير قلت انت زحزة تراسكا قدادي أبزي بزي أفلبي أمونغو ماليان أمونغو حانتو قلفون أتيه وتادراو كدان أنا لحال تايب لنتم بصوتي تلم تايب سانتا تي تخيل سانتا دا أنت يكوا قادي ولا سانتا فز أورمو تخسا بمولو خاحس كي الله خذ يا خاص أبزي هو أبزي أتيه سلو شحشخنا ولا قاعد غير الله بقى قلت ميلنا بتجربة مر جين تايتو لهم والله خن بصاتك لحال تايب لهم سمعني له زين ما أرتني حيلنا مسألة من البات مسودكو بزين كاسيت اللواني أبزي أون قلت مترازالة قلت فيكم مسدون مسألة قوينا خيو علي ليه مسألة تصلى خيكون ها نبت موسد له على حنتي بداريو نعتو مالتي كهذا انتاي بعد تاونا تهذا أنا سواء له مقلب لنا أنا سواء له مقلب تمر حاجة تانية هو مسمى هذا خا السجى هابتو ميشومي هذا خا ود سمراينا نبلو بوسر سواء بنتا يبلنا بقى أكون ذكره إنك قريش يرس كله هاي بلنا كله هنبلو ما إنك قريش نابلكم كتذكرونيهم بلمدي هم دبل زربا مالت كمو بقنياتهم كل كني أنا سواء قلمي سواء ناتو زودي إنك قريش لي ذكرنا ود سمراينا نبلو كرمكا من سياتي ما وزلو كناتي لنا نجمرو ما مسجمرنا كلاتنا سميرنا نا تواقعنا خلنا نسو بدحري نيرو يسوع عمي أسقطو ميل هو توقي له بالبت بلا تود سمرة هو بت ندابلكو مسيو تحندي خا توقي خا دهارلا نو نزا أنشلا أبزي أتفوق يركا سر ليمو مغنزيت كتكون النبي جينا نبص لنا زلنا نقول ترى كوزان أبكينات نابكينات نواقع النادر رسوني زلو وأوزلو من سيقدفونا بقلي تبعيرو كم زي فيلم دسرة حزلو كوميز مثل بقى نهار أنا مسون كل نيرو برخ زبالين نيرنا نورد أنا قدمي له نار كبني هذا محراي نقادن ستاي بروتو غيرو مس ناباي جي أنا ها محرني يفلتني هذا سبات الله ودو بس قلبلو نزم حراي نزم هراي وتقدر طلع هو بدأ هذا يزلو بساتنا كهرمكا يمزل نزلو كم زل دمس سن أنا ما رأك كم زلو فيل تتراي أي ما رأك يزلو يلس كاسينة مالتي هارتي ودس مرا قوي مسيو أم هارنيا غيرو أوردو بريت كابليلو مالتي كان كتقبلو محسكاك إليه أنا هاكال كأر مالتي شو خيط نسو حزو وسي تبو تابعت لك زيا لك أب كابشلالو تواقينا فيتنا أب عدا حكيم تسبق نسبلنا مالتي تغتاتلتنا عند حكيم أزيرو السن نكينات مجهر زتخايد اللي أبغزي ورار ويان بقلا ورار بقندو كتكسل جمي التناتوي دوري حزو خيط دحار رابطة بزيتي أيكون انت سويو زي بساينا زي ودسمرا أبسحوه ونعو نتمر بتي مروخ انتاي لنبلنا بجاها انت بسح كان نزل على ما يرسع كان يلني لنا مالتي مسعرفنا تا كنا تاتيا مسعرفت أو حضرنا نتصب هيتو
أزجبنا حضرنا شعو قدان زبها لنا برنا نحن عشتو نرئسنا تراي مقاول زقونا أمان كميرنا كم زلنا هذا كوري من السلاء تفاتة دينيرو كما إلنا حضرنا مالتي هرين صباحيتو بيمانا وغن عدي شيء هادوينا تا زعبي تا سوارناس برينن أربجينين جي بيمانا وغن دفعت السيرة أنقسم زبها مدفع جبرين بلنا بلا كم ساعة يمزموس نيروم رخوين يا أري كنت حرمو رخيباتو قنبارو هيرن مرحبا تانا وصوب لنا مالتي وصوبل تسرعنا ناوز أنا ندقوينا خلنا مرحبا تانا هبتم كا أبقى تعرفوا مالتي يوم جاكانو زيوم كن ذكرهم دلي زوون نزلو قللت سبات هيكونن وارساي أبي قوني يكالو حو كوينو زسرحوك إياه قليل هيكونن قنا خاد دقاقة مالو زيز تولدن دق مالو تردي كان تي تاريخ تورا راسي أي بتغني من البات سلاتنا كوكوبسو نقبومي عايشو تزي كوينو كوكوبسو سي قبومي زل عالماوي وني جبلنا إرتراوي زي العالماوي أي بتغني جيم بزرا بخا قداي نايتهم مبصع مسواتي زاتو مسخا خوين بصوت كخف تايكونه تمبصعات بنندو الله سلا زطعم كابت مسواتي ولا سكابتي زتاتو مبصعات ناي غليوم بغبري ويلي سكخفتم تقص كام انتوشي جيمي هو زيدا بقبر تكبيرون بر تتكبيرون تسويهم كابتم كوم زبالو شعو السوم دي تسوي زبلك هذا اللي كلت يوم سوم ديم السوم كام تسوي مرحبا انت انا اجوهم وسو تراين سوم يلو مدفع جبرين دويلو ناتوا بللنا بلا وجهرمو جنبارو تاريم نعود ريفلو زي سمرة ولد مدن فقط اماي بنا تعبيتهم زلو سبات الله ابتهادو نسي قتي من الله كان جاء على تاريخ قد أما يده سري هو دريف كالهم كا هو زيم كالهم قد كتا كددمنا مسواتي مبصعنا مسواتي مسبولكم كما دحر خندي معاتات وساعاتي بجبر خونا لو مسواتي هايزون بصوت زياتو لوكا كلاي معلتي كلتي ام كوينني مالتي كلتي ام تسويهم دحريو كالي حالتات مسين نتبوتا كبريانا خيلن هنا شعو كبابي 400 من اسيات ابنبات كلا مسينا فح زبل المدسيو برا كوماندو ازي برتو تعليمي بنبات كلا قليل ايكونن نيرو 3 ورحي ودينا بأقر قعزو مساء بمسانخلات مساء بإيد بيد كل سالو تخيلنا شعور أبو حمشت أسران حمشتن 400 سبات من أسيات درع عبدالله قطم عبدالله شعور بوتهم تكينا يوم مالتي من المسيات أتيهم هو أبي بوتا تنحمو أبي كبابي وداس بحال كبابي انتوني حمنا بتعامي وسيتاوه أنيرو تبزي معز نيرو بعامة مرد دحري كالاي ورارلي شون شعاتميتن تسعان شعاتنا بلوهونا مالتي أبز خبابي عند هاكين زغوركم مخوينات أبنا خندي أحد خوينك يا تساتف كي تم قال استخا بصوتك فقد خورنا عتني عالمن أو اشتها قرن زلون بزقات أمزي تاريخهم كذكر أبز هلو حليمون بتعلو زلخ على الكحبونسي دا خندي نيرات أحد خا شو انت مسلكا قيو خوينو سوسانا أبي مبات كان التعليم سنهم ودو أي ودو إندعي تقادرت يوم مسيمنا لك أن سمهجك أبي مرحبا تاني لا لخوينا ما بوتانا أتي معنا مرحنا وقيسنا مالتي وتم أبالات قن هذا اشتا أبالاتنا إن شاء الله نيزريني اتزبير مكا هاويكو تحدش ولا حدا تمكرو زي بلو هادوسي مسي لسنا سأل أكو قوي 400 سبات تمارسنا خاو
أتي استياتنا هم مش تدخلنا مالتيوا تخاتلتنا تاريخ نايزا هاجر وشم كابرزنت نايرزنت رزن نجيب عدا حكين نسبلس تاي ذكرني أبا أسر صعب ناي دمصاوي واغابر نذكرنا كالو دمصاون أذكرني جيمي وق عدا حكين مذكره مرات نايت وق كجلس دلي كون حدا دمصاوي بتاع كوينات ذكره نسوها مني حياتي حربنيا ناي بدولا دانيا مريت كتنصها كاب أرمين قوانا إلو زدرف نبره بزي حرن توقالسنا فلت تدرفيع نعاز درف نبره الزمصاوي قري مانجوس لك عبزا بوتا زي عدا هاكين شعن شعتن ميتن تسعة شعتن بجبننت تسويو تزانتات تاريخ مجلس كاب حد عزي سنة فنجي أواقابر دمصاون كله ندحريت بحالي هاي ملسني እናተረጋሩ ኬዝ ደርፍ ኢሉ ይምክት ነይሩ ገሬማንጅስ እውን ክተት ምስ ኮነ ናብቲ ስነ ጥበብ ክፅጋዕ ይደልየን ከቲቱ ኣብ ዓዲ ሃኪም ድማ ተሰዊኡ ብዙሕ ደርፍታት እዩ ዘለዎ ውድብ ህዝቢ ዝብል ኣሎ ዘኪርካ ኣለኻ ጅሚ ሕጂ እቲ ርዝነት ናይቲ መስዋእቲ ናይዚ ሃገር ክገልፅ ደልየ ኣብቲ ዳሕራይ ነጥቢ ክትቅፅል ጅሚ ኣብ 525 ኣቲኻ ድሕሪ ዝቐፀለ ጉዕዞ ሂወትካ እንታይ ይመስል ፀኒሕልና እውን ተኸታተልና ብጣዕሚ ዜማ ናይ ኣዋጋብር ክንመለሰኩም ኢና ከመለሳ تعال لكن قصة لا جميل جميل نملسها تهادو ريزيرف أن هنا دفعنا حكما لزغيت سيسرعو مع التقاء وعلن صبو مقدي السلاسلو بدهريو دهري مفررة مناي وعلى الجرس أب عصبنا نيرنا قابوها صنيحنا أب كتشحن حمشتن ورميازيا أبوي عن تعليمنا مسينا كسب سوا زخوي زنبرة تعليمي أنا عرفتي صنيحة نابم هوس مالتي أو تحويسة أمنا مثلا في تعليمنا كايدنا خلنا بركم التعليم ناي عند حقوق موداتي يقات من كابتن مثلا هول شتاتي ل ناي مع تقدر يكونوا صديفة مالتي بخما كنا نسالسلكو زفلة كابو أو كرسو زيد اللي ناي بحكي أحدنا زقبرو لي كنكن قالو بدرفو انت تحيزو للسو قليل نغير أي نبرن كابتا زودو كلها بباريلا تسكيمهم حكمنا كفل سراي توسيدهم وتم دك غانتاي عزيز مسكنو شعو كداني كحسب كسقو من زي كالسل نبركو كداو انتي مسيوم حسب له يمون وتعليمهم مو سكبيد هلغلق وعلم نفسي حسبني تعمي كبابي كلتا ورحقون بهم علي من مالتي نداريو ناب على مسيح تفر تباهيل سمرا مسيح أبغى زيكو إن تمارسكو حكمنا يمالك مير مالتي أبزكونا تزفاء قال إن عرف يزكفت نتاي تي قال معرف نتايو بعلت بيتي ناي شو عطورحي تنسيحي زاخرلا كبيت ناي سوات دم حمام تحمل مالتي هاني ما قدامي تبعلت بيتك هو تا قدامي تبعلت بيتي بغرو ولادنا مسيو مودعتها أزيا مس تحسيت هذا خاب كنركب أوبريشن كنقبري له و ما قرب تقول لين وتقول زبالة لين ويكلتي خادم وي أوبريشن كنقبر ما هذا كنركب مالتي وحزان ويديو وحزان ويدو كانت الرف مقبرو تبايلو أوبريشن مسقبرو التهزان 900 جرامي زولت كيلو سيبسحن من هاي تأمن لك أكنزاج أما هاي تخاطرتنا عن طيون السامسي كيلو زي ملك والعين يرو رهوات تصوت تتراب زيتاتن حفتون دم تاخلكم سه
قصلا هجي أبزخنا زي أبحكمنا يأتو أبتي ناي مسلو يمزأتو مالتي زي حسان دهريو سيتحوي على جروم برخة أب سيتعب حوي ولد مكائل تخل سنبت زبالكوا جروم نقولاتنا أدو قيناتنا سيتحوي يكونتن بقومو هنقل ساين خلنينا أديا جي زا سبزيا نازا ختامات دو نؤتوو ولا انتاي نقبر مستبالي نو نازا ختامات هاي تؤتوونيهم نزي ولا لمينة بعليكو عبيت بلنا ويلكي وحلفنا تكوسد يعني إلى ألو سون تسند له هذا ما أعرف اسمعك هراي تبعيلو كل التورحي أبتا هوسبيتال تعليم مالتي إنسان بعلا هذا را قديفة كوفي لاب أمزو نهار أبزخونة زي تي عبا حوي نيشتو كم صندوق نجر سرحو من هاتو كوري كتصاري كله دهسان نمو صندوق سرحنا له تا ليتشي أمبول كا أبتا رأسو تترأسو كم تخون كوينة شو إنسان مقوتو بخمان نشبش ورحي تالي ده هري شبش ورحي شو أبتنوبور هذا زول لدلو هسان سلز بس هاي أتمي أنا عملتي شبش ورحي أتمي أنا شو سبقا متاو نخل نيرنا قل مزو كان بالكلا ننسى نهنا نجروم أرينا يلن نريو مالتي فلخ بالحسخة مثل أبكم زخونة تازي كرن جيشانيرة أقاتامي مس رهوا ستيفانس تبع تقمات كندا بوز بين البلاد نيوز بالإله نيوز بالإله أنا أنت يالني زخونة نجار دارجا زي حبيب قال أي أمنلني أي تكملني كم بحري أنا آمنا البات بقلال ألارسي زعدنا سكتصبو بلاي إلى تزارب أبي دي تقمتي بلا أنا بكندا يزين نبدر واي مو كندا تقين كده كم زعينت بدهتها لنمو أي فلت مني أملاح نجر قبرت سنة يترغيب كسي قال حجز كبر لي أزي تحت اللي يكون كنا حجز مني ليه جلس كونتاكت زيت قبل لي لا تقول على سقط فتيل الكسر أزيو بتي لهنا قلبتي ليه هي سرح حباخات تايس هو يتحزر لهم سبات بعد يلن هادنا هابزيا كير سألك سالساي برجيت سالساي بوتولني كم زي أخوي نسقطهم مستبهله شو كابجبهم بنزب أواسيهم نحنقي نتقلع أواسيهم هلو مالتي زمون قليل يكون نبعلو أبتي زبطة بدهتات ود زمد سلومون ود زمد سبال مرحك في سراويتنا نبعلو حدش إفريم استسقاطه ترى قليل يكون هادناون نتي قرعس بناتهم يو أبي زبصح بصح زلو حجي رهوا هاشعو حمقتنا با كينغوسيا إلى ملسكا رهوا بقتا دكو عقوبة نيرن كم زكبز أمثل سبالو نرضى إلى مالتي بتاعنا بوز على الكاش هو كيدا أدرس تلاويتنا ملو أدرس شواسيدا نرضى إلى بركز بلا سلد تسدل لي مالتي نسدل زس تقيمت كاو عزقين هو بتعم هو أجي بس عني كمثل لعل حويسه مبراتو أفوركي نيب حق نفع قد أما يبيت مسورة متعبيتي أنت مبريب له كمزن جيرات لي رهوا استفانس تبهال سب هجي كسر حالة يدر في جنر مرابي له قتمي هو مالتي زيا سرحة يابي رايلو سندوا سريحوا نيب حقي كابتو تكون لقو زتات شو
مسو حواوسه كم أون نسات رايكو يكونت اندحر كا دناقل دك فقرها الله دناقل دك فقرها بتقداي مسألة الكون كأبقنا يدوي لين كا حق زناني نعنون كلت درفي للمالتي كم زي مزمر عينت زي مثل زي ما تطعيمه كلت ستاي مسجان عموناتو زجبر الكاسي وي بقرلو وي نقرلو ندي كمسجنن سلزنا برني سمعتي نايوشتي يسو بخم بزيما قليش له مالتي نرهوها كاسيت مليئة سجد الله نزي زي سمعت حنتي رشان شما مساعة قمتك أب كندا እንደገና እንሳ መተባበዕ ኢላ ነዚ ጽቡቕ ዝስኾማን ዝሓስቦ የባኒ ለይ ተንኪዩ ባህላይ ዝኢለ ሰዲዳትለይ ማለት እዩ ከይትንግሪ ኣነ ምዃነይ እንዳበለት እያ ሰዲዳቶ ኣብ ቁም ነገር ገይረሉ ሽዑ እንዳሓወየ ዘለኹ 9 ኣባጊዕ ንእስ ዝበሉ ዝዓዊል ገዚአ بتشعر تقبرلك هو ፍርቁ መግቡ ኮይኑ ፍርቁ ከዓ 9 ዝዓዊል ገዚአ ኣሎ نوعهم أبي شعور انتاي جريو عندنا كنت تجنزب كم زولت جريو نقلت عمد جرا خمسة كايد نخوين جيبوا خمسيات نوح جدنا بحر ناي ودر بعت عمت ود سلست عمت مسكونة و قال نفسي سي كخيل على النزب الحساب مسي عار سرح عامي زفقود سرح كرر كبيلة كل اللي بالنيرة أتاناي منستر تمرتي أبو ما كلاي مخزن على لبتي تقانا كم واردة أبقى يركب نالج أبي باراديسو رادار ياسر رادار هو جي تقانا يخا أوينا أن نبر مسحويكا عند حويه بتتقاي هريو أبقى سرح مسرقبكو نزودي نابا يمصو مالتي مهنياتو أنا فقري نيدي يالو قصالي سلازي زي حقزا سيتحوي كي تربرب كا أزي زي حقزا بتي محقافو ولا مريو كد أفقي خاج هو أويكو 3 عامت كوينو ولا أقري تخيلو نهار بنتاي مسقا ناي مسمع صدم كا أصني هو ليه فلقنا ودخلت عامت مسكونة أتند حوي قلبي نيروم تقولوا يا أتوا دهريو حوي يستوعب له مالته هو أنت وين زوال عسي قربنا مفتاح ملك الزيري كاي وينو نايز نتسقم دا كيلو قليب نهار قوم تبعي لهم تانيهم أنا مس بشو تانيه مبوق قال خن أريد زفاي مسيه نمنقار كأي خبدم الجوان تاينا خنم له كسمتي يقلبله نعم هو زخنا بن قدني كفر اسكاس قدام قلبلني حاول ايه نباي كاجي ناسكا على حونا ابونا دي ابو وين كله امرنا جي ازو العصي حكمنا ده هنا ريو اذنه نزل قلب استقيل اتو قليل بي انت لا لك اكوين نايز نتسقم ثانيه نسمع سقم سوري نجيلنا بزح لعلن تحتني لنا أقطع عدل كببر زي محمود نور أمان ود أمان زبالة نسو ندري فل اللغوناتو سوري ندري فل لك الله كله سمعتي سويلة عيقوسيني سبوالا عايز نتقبري على الصخو زي محمود نور أمان أب جربت كسلف كله أب حنتروبا مجمريا سعيد زبال فتورارين جريكانات كمل حنت أدقي هيزو يصنحني شو زبالة رباعي يصنحني نهار مسؤ تقولكو سلامتا تلاويتنا تهدلي هاقل بين مسيك قبلني أنا يوكاب كمزا عدي أبجاربت مسير له داد قبل مسيكا كقادلي ليه واي ما نجي أنا ما زي قادلك يلو حيزنا خيدمو ناب ود أمانن زي بيتروس زي منستر تمرت زلو حجي بيتروس هايل ماريا هو بيتروس هايل ماريا من كنت إمي محلفتي بازن همني ود أمان مستقبلني بقى بأجيره أبي تمرسورا كان ما بوي كسعزا نزارة بلا زلنا
ከም ኣቦይ ንሱ ኣሎ ማለት እዩ ወዳዕማ ሙሉእ ሓላፍነት ወስድ ምስ ናይ ብሓቂ በዛ ኣጋጣሚ ከመስግኖ ይደሊ ምስ በዓልቲ ቤቱ ንግስቲ ጓል ማማ ብጣዕሚ እየ ዘመስግኖም ናቱ እውን ርእሱ ዝኸኣለ ደርፊ ደሪፈሉ እታ ደርፊ እንታይ እያ እዚ ሙሉእ ዝበሃል መምህር ናይ ኣብ ቲቲኣይ ኣሎ ንፉዕ ገጣማ እዩ እሱ እውን ብወዝቢ ኢና ተላሊና ስኻሲ ንዕኡ ዋጋ ብርትጥዕም ገለ ከተባብዓካ እያ ክሰርሓልካ ኢሉ እዩ ዝጅምር እሱ ኸ እሞ ከምዚኣ ኣላ ተሸግረኒ ኣቦይ ኮይኑ ዘዕበየኒ መሓመድ ኑር ኣማን ወዲ ኣማን ዝበሃል ኣሎ ኣመርዕኒ ኣብ ጥምቀተይ ይመፅእ ኣነ ኣብ ዒድ ናቱ ይኸይድ ምስድራ ቤትና ስዋ ናተይ ይሰቲ ኣነ ስብኡ ይበልዕ ስጋ ይበልዕ ኣይተፈላለናን ምፍልላይ ዝበሃል ኣሰር የብሉን ስለዚ እዝስ ግለፀለይ ኢለዮ እንታይ ኢለ ክገልፀልካ እስከ ኣቦ ፍቕሪ ኢልካ እስከ ግለፀለይ ብፍቕሪ በለለይ ኢለዮ እታ ግጥሚ ሰሪሕዋ ኣብ ኢደይ ምስ ኣተወት ከይደ ቆላ ሓንቲ ኣየዶንጎየትንን ዜማ ሰባሕ ዓመይ ፈቲነላ ማለት ሰሪሐላ እታ ኣነ ዝኽእላ ገይረላ ድሕሪኡ ግን ስቱድዮ ብኸመይ ትሰርሕ እሞ ብክራር ጥራይ ከዓ ክህቦ ከዓ ኣይደለኹም 7 ዓመት ምሳይ ኮፍ ትብል ስቕ ኢላ እወ ግጥሚ ዜማ እንተገይረላ ተገይሩላ ኮፍ ኢላ እወ እንታይ ብላ ርእሲ ሂብከ ኣቦ ፍቕሪ ኣቦ ፍቕሪ እወ እስኻ ናቱ ተኣቱ እሱ ናትካ ኣቱ በቃ እምነት ብዘይገድስ እወ ትርእሲ ዳ እሞ ዓወትና ሓፋሽ እምነትና ዘይትገብርዎ ነበርኩም እቲ ሓሳብ ኣይመፅእን ኣብ ውሽጢ እውን ህሉ ኸውን እዩ ሕጂ ከምዚ ኢላ መፅያ እቲ ዕላማ ናተይ ከማን ካልእ እዩ ነይሩ ብምክንያት ዒድ ጌርና ኣብ ገዝኡ ናይ ክብሪ ግብጃ ክንገብር እሞ ኣነ ዝደለኽዎ ተበጉሰታት ነይሩ ንሪኡ ኣብ ከምዚ ዓይነት ኣጋጣሚ ጌርና እቲ ክሊፕ ኣብኡ ስራሕ ክምስገን ይግብኦ ኢለ ግን እቲ ሰብኣይ ናይ ኣምላኽ ሰብ ዲና ክንብል ሓደ ትሑት ሰብ ብኸምኡ ኢኻ ትገልፆ ትሕትና እዩ ዘለዎ ክግለፀሉ ዘይደሊ ኮይኑ ተረኺቡ ብከምዚ ክገልፃ ከዓ ኣይደ ፍቃደኛ ስለ ዘይነበረ ድሕሪ 7 ዓመት ኮፍ ምባላ ኣጋጣሚ ወዱ ክቡር ሓወይ ክያር መሓመድ ኑር ካብ ወፃኢ ይመፅእ ዋ እንታይ እሞ ሕዚያ ዶ ክነብር ኮይነ ብኡ ገይራ ኣብ ኢደይ ከይትመወት ኢለ ክያር ከምዚኣ ፀገም ኣላ ንባባ ሓንቲ ደርፊ ሰሪሐሉ ኣለኹ ግን ስቱድዮ ክእትዋ ኣይከኣልኩን ፀገም የለን ኢሉ ናይ ስቱድያ መዊልዋ ማለት እዩ ስቱድያ መዊልዋ ናይ ብሓቂ ከዓ ኣነ ልበይ ዝዓበሉ ኮይኑ ንባባ መሓመድ ኑር ኣማን ከዓ ኣብ ኢዱ ሂበዮ ድሓር ማለት እዩ እታ ዘርፊ ከዓ ኣብ ኢድካ ከም መሕዋይ ደኢና እወ ብርግፅ እትቅፅል እወ ሕጂ ኣበይና ጅት ናይ ቆልዓ ብራቮ ንሱ ኣብዚኣ ነጥቢ እዚኣ ከዓ ዲፃረሎ ምርምራና ወዲእና ድሕሪ ወዲ ኣማን መሓመድ ኑር ኣማን ወዲ ኣማን ሚኒስትሪ ፋይናንስ ጀነራል ዳይሬክተር እዩ ዘሎ ሕጂ ሓሊበት ድሕሪ 3 ወርሒ ኦፕሬሽን ክገብር ይብሉና ማለት እዩ ቆፀራ ሂቦምና ከምዚ ኢለ ከሎ ሕጂ ካብ ወፃኢ ኣጋጣሚ ናይ ወፃኢ ክኢላታት ናይ እዝኒ ሕክምና ይመፁ ዝዓድል እዚኣ ሕጂ ብን ትረኸብ ኦኬ ሞ ባባ ከምዚኣ ኢሎም ነይሮም እዮም ዚ ቆልዓ ሕጂ ከዓ ከምዚኣ መፅኦም ሰሚዕ ኣለኹ ሕተተላ ሃራይ ጎዩ ከይዱ ስርሑ ገዲፉ ዳምዳም ኢሉ ብዕድመ ከዓ ኣዝዩ ንእሽቶ እዩ ቀዳምነት እዩ ዝወሃብ ምስ ረድኦም በቃ ኦፕሬሽን ገይሮምሎ እቲ ኦፕሬሽን እንታይ እዩ ፅቡቕ ነገሩ በዚ ከይቀደዱ ኣብኡ ከሎ ከፊቶም ከምዚ ፈሳሲ መጠቅጠቅ ዝብል ኣውፂእናሉ ብሉ ማለት እዩ ተዓቢሱ ዓይነት ሰብ እወ ድሕሪ 4 ዓመት ክወፃየን ኢሎም 2 ትቦ ኣብ እዝኑ ሰኺዖምሉ ካብኡ ወፅን ሰኑ ቀስ ብቐስ ወፅን
ኣብ እንዳ ጽማን መዋዕለ ህፃናት ጀሚሩ ካብኡ እስከ ቁርብ እንተሓሸ ጭራ ኣለዎ ገለ ኢልና ከዓ ኣብ መዋዕለ ህፃናት ሃና ነምህሮ ኣብኡ ነእትዎ መዋዕለ ህፃናት ሃና ናይ ብሓቂ ኣዝየ ዘመስግና መምህር ፀጋ 3 ዓመት ብነፃ ኣምሂራቶ ስው ኢሉ ኣብኡ ክምዕብል ተባሂሉ ማለት እዩ ድሕሪ 3 ዓመት ምስ ናትካ ሽግር እውን ኣብ ግምት እወ ንሱ ፈሊጣ እንዴታ እዚ ሲ ክሕገዝ ኣለዎ ኢለ ናይ ብሓቂ ብከምኡ ፍልጥቲ ሰብ እያ ሃና መዋዕለ ህፃናት ፓራዲዞ ቤት ትምህርቲ ኸ ቤት ትምህርቲ ሃና በሃል እወ ቤት ትምህርቲ ብሽም ስውእቲ ገርመካ እሱኻ ሎም መዓልቲ ናይ ብሓቂ ስዋእቲ ዝከሩ ኣለዎ ክብሪ ሃቦ ብሽም ስውእቲ ሃና እያ እሳ ከዓ ንፅር ክኾን ኢልና እወ ብርግፅ እጂ እዛ ሰብ እዚኣ ንዓይ ጥራይ ዘይኮነ ንኮሚታት ብከምኡ ፍልጥቲ እያ ሓደ ክላስ ሙሉእ ከምኡ ኣብ ዓመት ተምህር ትሽፍን እያ ክትምስገን ዝግበአ ከምኡ ኢላ ምስ ኣምሃረቶ ብዙሕ ኣይማዕበለን እሞ እስከ ንፈትኖ ኣብቲ እንዳ ጽማን ከዓ ንምለሶ ኢልናስ ናብ ኣኽርያ ንወስዶ ምስ ወሰድናዮም ምስቶም መዋዕለ ህፃናት ኣብኡ ምስ ኣተወ ከዓ ምስኦም ከዓ ምስማዕ ስእ እሞ ይመለስ ኢልና እንደገና ኣብ ሃና ንመልሶ ከምኡ ኢሉ ይቕፅል ይቕፅል መቸም ፍርቂ ይሰምዕ ድሓር ሓካይም እንታይ ይብልና መስሚዕ እንተገይሩስ ክሰምዕ ይኽእል እዩ መስሚዕ እተመፅያቶ ግን ክብርቲ እያ ክንደይ ትበፅሕ 200,000 ትበፅሕ እዋ 200,000 ዳ ኣምላኽ ምሕረት ኣውርደሉ ወላ ሓንቲ ምንቅስቓስ ኣይገበርና በቃ ኣብቲ እዋንቲ ከዓ ከምዚ ትዕለና ዘለኻ ጂምኻ ተነጊፍካ ሳንቲም ኣይተውፅን እያ የለን ተበገር እንታይ ይብሃል ጂ ቡዋ በቃ ኣምላኽ ምሕረት ኣውርደሉ ኢልና ካብኡ ካብ መዋዕለ ህፃናት ሃና ከዓ ናብ ሰውራ ቀፂሉ ኣብኡ እንዳሓገዝክዎ ብሳይን እንዳገበርና መቸም ቁሩብ ተማሓይሹ ኣብ ካልኣይ ክፍሊ ሕጂ ምሕላፍ ኣስእን ምክንያቱ ናይ መምህር መግለፂ ኣይሰምዕን እዩ ብፅሑፍ ጥራይ እዩ ዝርእዮ ዘሎ ካብኡ እዩ ክርድኦ ኮይኑ ካልኣይ ተሪፉ ደጊምዋ ሓሊፉ ቀፂሉ ክሳብ 7ይ ሓድነት መፅኡ ብሃሰ ለባም ጥራይ ከምኡ ገይሩ መፅኡ ምስቶም ሙሉእ ወስታጅ ዘለዎም እዩ ዝመሃር ዘሎ ምስቶም ዝሰምዑ ምስቶም ዝሰምዑ እዩ ዝመሃር 8ይ ጀነራል ምስ ገበረ ይተርፍ ተሪፉ እሞ እንታይ ደኣ ይኹን ኖ ምሸታዊ ቅፅል እዮም እቶም ተረፉ ተባሂሉ ከዓ ምሸታዊ ከዓ እንጅምረሉ ድሓር ከዓ ተቋሪፃ እሳ ድሓር እታ ሓንቲ ዓመት ተሪፋ ጠቕላላ ተደምሲሳ ድሓር ፀገማቱ ኣረዲእና ናብ ማሕበር ፅሙማን ኣባል ተመዝጊቡ ፀገማቱ ተራእዩ እንደገና ካልኣይ ዕድል እስከ ተባሂሉ ሎሚ ዓመት ኣብ ኣኽርያ ቤት ትምህርቲ ፅሙማን ይምህርዎ ኣለዉ ማለት 8ይ ክፍሊ ይመሃር ኣሎ ሕጂ ኣምላኽ መስገን እንታይ እየ ዝብል ሳይን ላንጉጅ ከዓ ኣምሂረዮ ማለት እዩ ኣብቲ ቤት ትምህርቲ ኣብቲ ማሕበር ፅሙማን ናይ ቋንቋ ምልክት ተማሂሩ ፅቡቕ ዳዳዳእ እታ ክላስ እውን ፅቡቕ ክስዕባ ክኢሉ ኣለዎ ሕጂ ኣብ ድሓን ደረጃ ኣሎ እቶም ማሕበር ፅሙማን ንባዕሎም ናይ ምስፋይ ክዳውንቲ ይምህርዎ ኣለዉ ናይ ብሓቂ ብነፃ እዩ ቀሊል ነገር ኣይኮነን እወ ምህርዎ ብከምዚ ንድሕሪት ክመልሰካ እንተኮይነ ግን ወዲ 4 ዓመት ምስ ኮነ ኣብታ ዘለኽዋ ቦታ ናይ ብሓቂ በዛ ኣጋጣሚ ከመስግኖም ዝደሊ ኣባላት ሚኒስትሪ ትምህርቲ ማእከላይ መኽዘን ኣቶ ተኽላይ ገብረ ክርስቶስ ፀገማተይ ምስ ተረድኡ ኣብኡ ምስ ወደይ ሓንቲ መዕቆቢት ቦታ በዚ ፅግዕ ኢልካ ክትሰርሕ ትኽእል ኢኻ ንስኻ ምስ ወድኻ ንሪኤካ ኣለና ከቢድ ናብራ ኢሎም ማለት እዩ ሕጂ ኣዕርኽቲ ኣለዉ በዓል ኣብርሃም ሃይለ በዓል ፍፁም ዓንደ ገርግሽ በዓል ሄኖክ ዝበሃሉ ከዓ መፂኦም ብወፈራዊ መልክዕ
ብሊኮት ብጭቃ ገይሮም ሰሪሖም ገዛ ሰሪሖምለይ ማለት እዩ ኣብኣ ማዕቆቢት ምስ ወደይ ገይሮምለይ ኣሃዱ ኸዓ በዛ ኣጋጣሚ ከመስግኖም ዝደሊ ሙሉእ ግዜ ይተሓባበሩኒ ነይሮም ማለት እዩ ሙሉእ ግዜ ማለተይ ዓቕሙ ዘፍቅዶ ሰሪሑ ክነባበር ውላዱ ከኣሊ ኢሎም እቲ ኣነ ክሰርሖ ዝግባኣኒ ንሶም ስለ ዝሰርሕዎ ብሓቂ በዛ ኣጋጣሚ ኣዝየ ከመስግኖም ይደሊ ማለት እዩ ሽዑ እታ ማዕቆቢት ምስ ተረኽበት ኣብርሃም ተስፋይ ከዓ ዝበሃል ኣሎ ኣብ 525 ዓርከይ ዝነበረ መፅእ ክድየኒ ዳሃየ ክገብር እዩ ከምዚ ኮረንሾ ባለ ገለ ሒዙ መፅኡ ክጠቕሞ እዩ ገለ ኢለይ ጅብቲ ድያሪ ኣሎ ብቐዳማይ ርዮ ነይረ ኣባል ሰራዊት እዩ እወ እወ ዘለካ ዝወከፍካ እዩ ዘለዎ ዓቕሞ እወ ሱካ ከድንቆ እኳ የደልየ እናእሰይ ቆንኩን ዘለዎ ኮረንሾ ባነ ተዚለይ መፅኡ ንዓይ ዓብ ነገር እዩ ሽዑ ኣብቲ ሰዓት ርዲቀንላ ኣብ ዳይሪ ርዮ ነይረ 2009 እንታይ ትብል ኣነ ጾመይ ሓዲረ ነቲ ቆልዓ ግን ሓንቲ ባንን ፀባን ገይረ ኣድሪደዮ ትብል ምስ ረኣኽዋ ኣዝያ ገሪማትኒ ዘይተርፍ ዝብሎ እናመዝገብኩ እዩ ከይደ ከም ልምዲ ዲያርኻ ትሕዚኻ ማለት እወ ክርስዕ ኣይብለን ዝብሎ እዩ ሕዜ እሞ ፍለጥና ናይ ሎሚ ምሸት ንምስዮ ዘለና ውዕሎት ክተስፈረና ንኹሉ ናብቲ ዲያሪ ግድን እዚ ዓብ ነገር እንዲ እዚ ሞ ዝዓበየ እወ ቅፅዕ ጅሚ ሕጂ እዚ ዓርከይ ስምዓሚ ኢል ክሳዕ መዓንሲ ኢኻ ከም ጓል ኣንስተይቲ ሓደ ውላድ ሒዝካ ደቂ ኣንስትዮ ኮየን ዝብድህኦ እምበር ተባዕታይ ኮንካሲ ከመይ ጌርካ ሓደ ውላድ ሒዝካ ተዕርቦ ገለ ብለኒ እሞ ኣነሲ ምዛ ዘለኽዋ ስንክልና ኣሎ ናይ ዓቕሚ ባጀት ትሕቶ ኣሎ እንታይ ሞ ስቑልካ ዲ ሓዳር ዝግበር ገለ ኢለ የብሎ ማለት እዩ ኖ ስቑል ጥራይ ሰብ ረኺበልካ ኣለኹ ክትሪእያ ኢኻ ምስ ረኣኻያ ኢኻ ሽዑ ትፈሪ ጓል ሰብ ረኺበልካ ኣለኹ ሓንቲ ሽግርካ ተቐሪፋትልካ ኣላ እኳ ጅሚ ኣንታ ከመይ ግዜ ይብል እወ እታ ማዕቆቢት እንዳ ተቐሪፋላ ሃር እሞ ንረኣያ ተባሂልና ሃራይ በል እስከ ንረኣያ ኦኬ ነታ ጓል ሰብ እወ ጓል ኣበያ ኣብዛ ባር ማእዛ ንባዕላ ሓትና እያ ኣብኡ እያ ዘላ ተነጊራ ሓትናኣ ሒዝካዮ ምፅእ ተባሂሉ መፂና ቡና ኣፍልሒ እዚኦም ኣጋይሽናዮም ኢላ ከየነገረታ ንክትረአ እዚ ፍርዲ ክውሰደላ ማለት እዩ ዳዓር እወ ጓል ተረኣኻ ምልኦ ትመስል ዓርከይ ነዚኣ ሰየገዝፋኒ ዓይኒ ዘረት ኮይኑ ዋቀት እወ ወይ በለ ኣይፍለጥኒ እዩ መባላዕትና ግዲ ትኸውን ገለኒ ሬታ ዘለኹ ጅሚ ኣዚኻ ዕላላ ኢኻ ኣይ ምዃኑ መርሲእነ ተጋይሽ ኣለኹ ተወለቕፅታ ሕጂ በለ ወዲና ኣለና ብላ ንሓትንኡ ተመሪሱ ሃላይ ማለት እዩ ንሳ ግን ኣይፈለጠትና ብሕጓ ይኹም ትሪእዋ ዘለኹ እወ በሊ እዚ መፂእ ዝፀንሐ ናባኸይ ትብል ዋ ንሱን ኩላዓይ እዚ ሓንገዝ ዝብል ዘሎስ ንዓይ በለ ኢላ ጓል ትስምት ወረ ድሓር ግን ኣረዲኦማ ድሓን እንታይ ኣእምሮ ኣይሰንክል እምበር እንታይ ፀገም ኣለዎ ኣእምሮ ስንካለ ኣእምሮ ጥራይ ሕማቕ መለይዶ ትመዝንዮ ካይለና እወ ኣረዲኦም እንተይ ብክንደይ ገድኒ ሃራይ ትብል ማለት እዩ ድሓር ሓራይ ጅመት ክስል ድሕሪኡ በቃ እሞ ከመይ ይኹን ክገርመካ ጥርሙዝ ኣረቂ
حسكان مخاطر تتسقمنا كابيت مصا بايكم عاونا انا مسكا هجرا سجها هاي سلطة قدام بقى نجي أنا ترمزاركي أنت نيرا أنجو كوا سالي رئيه هابتي كودارناي فريتات شيتو هو ميدا إرترا أو قصالي جزالا نيرة بجه أمو زغلا ليلا عينا برنان مجزات رأي عامل نيرنا أنت كم زي أقاتي ما تنسي ولا أني كم قلا غير خبكس أنت ترمزارك إن ذهبني عليك هني بلا ني أنت ترمزارك عليك هني قلا بلا أجل ساعة أمو زبالة فلتة سلذي بلنا قد خوينا تتراتيرا أوي زي بو غيرو قد تفعني لا نو أيكوني قلت لني وعلى فلت سويلنا زين أتو إلنا أنا تعاركي أبوي كاك أبغى شبارك أمس مالتي تسويه بدينا بقى ترى زين أتو هو العادة جينات كذا ما بدي تعال تصدق إله ما بدي بعد سبو بارك ده سبي واحد كذا هلا نبوي حزنا جو نفيد كنا تات كانت تعليل يحجزي بدوريو أبوي بتعمي قابتم أزيهم فلاتات ناي ولدهم قال ملن قالن شمقلتي ناي إزي تبعسو قال ملن ينيرو عبسبي دبتر ينيرو بحقي بزونه مساحتنا عليه لعلنا من يخش ما قال له ما بريت شما ما بريت يلوا هو ودي كله قبلي كم شما يقبره نزود ديك أس الميتات اللي هذلا من بريت تكون له يلوا مالتي هم أتيك هو ترحنا فينا كله تقبيتي بقى ترحنا فينا سبعي كان تهزنا لنا يفلتن هو سونكو قلم تزارب لكن يفلتنا يا كان هنا كان حزنا زلنا زي مسلو زل سبعيكو زخنة ودينا هجي ناي وراي قداي مسيح أب قداميتي بعلت بيتي إتي وراي كحصر يعني زيد النيرة بحمش شخص ملو مرعكود حوي كا نو فرس قالب داسينا نقبر يلو عاتيقو مالتي سو نسبوت منيت ندي قل بتعمي تهاسيو نسب تجزيتي أجي دقيم ونكاي سيل يعني أزي حصار كنت خون غيره أبزا خلعيتي هو جيتا تمثل سبون أبز جزيزي نساون بعل تحضر نيرا بعل بيتر بهجاو ملك سلة تفاتات بزوحة بقفع هذا بلا ينبرنا دعيو زو محواتي كوينا محمد نور أمان كل جزء أبغونيو ناتو مكينا حيزو مسيو ودفره زبال تسوي مسوم مثال سير اسم كوينم شما قال له خوينا هزر بيلنا ودينا يا كاب عند حبتي عب كبابي حدش عادي تخاري نيرا أبوم تمسحنا درارنا عند حبتي آتينا سلطانيا تمالينا ناب جزاينا كيدنا مشت حتى تعرفون غيركم هو سب كيف فلت وعوع كيفون زي حصلت كاب عالم إلى مدري تمني عالم وراسل حصلت درجة نير تراموس حصلت يا ورقسينة بس تدياري خون حتى تكاتب لها جدين زي تربي هلا أجي كما غيرنا نأتو مرعات سلماتنا أتينا زلنا قال ما هجي تايتبل بعد بيتو محمد بن رحمن أبتا بزاسي هانتي عراتن كلتا كرسي كوف مبلن نايكل تجري كان متحازت ماين زلوا هجون كي تسم بدك هجي تحلها
እንዳ ኣቦይ ነጋሲ ዝበሃሉ መሳርሕትና ዋርድያ ኣቦይ ነጋሲ ኣሎ ብጣዕሚ ክዝክሮ ይግባኣኒ ኣዝዩ ኣብቲ ስነ ጥበባዊ ይኹን ካልእ ዘተባብዓኒ ሰብኣይ መንግስተ ሰማይ ሃቦ ሞይትኒ ጓል ኣቦይ ነጋሲ ሰምሃር እያ ከፊትዮ ፅንሒ ተባሂላ ነቲ ገዛ ሕጂ መርዓት ከይትስንብድ ኢላ ንሳ ከዓ ነቲ ገዛ እንዳረብረበት ብእግራ እናደግደገት ተካልማ ዓልቲ ይዕላኡ ቁርብ ገዛ ከተምስሎ ኢላ ከምኡ ጌራ ፀኒሓትና ከፊቶም እንዳ ኣቦይ ነጋሲ ናባና እንዳሓዊ ገለ ድሓር በሉ ደቂሱ ኣይተሕመቑ ከድና ኣለና ኢሎም ሰዓት 9 ኮይኑ ተፋኒና ውጋሕ ምስ በለ ርኢ ተበለት መርዓት እባ እንታይ ትብላ ጓል ማማ ኣብኣ ከይንጎስያ እዚ ጎልደን ፎርክ ርኢ ክየ ዘለኹ ኢላታ ንሳቶም ርኢ ከለኹ ብሓንቲ ዓራትን ብሓንቲ ዓራት እዮም ጀሚሮም ጎልደን ፎርክ እወ ኢላታ ሕጂ እወ ብኡ ጀሚሮም እዮም ናብ ዝብፃሕ በፂሖም ዘለዉ ከይትዘናበደ እያ ኮ ተንፍላ ዘላ ተኣባብታ ዘላ ሰንቢታ ሓፅ ኢላ ከይትኸይድ ኣብ ምንታይ ዲኣ እትየ እምበርከ ገዛ ኣለኒ ከዓ የለ እኮ በሊኻ ኢኻ ቀዲምካ እዋ እቲ ዓርከ እዩ ቀንዲ ኣብርሃም ተስፋይ ገዛ ኣለዎ ፀገም ዝበሃል የብልክን ገለ ኢልዋ ገዛ ሕጂ ሓደ ፈላሳ እያ ትፀርግያ ዘላሳ ድሓር ንጎሆ ኮይኑ ርኢ ተበለት ገዛ ብቀፅሪ ናይ በለስ ሓፁር እዩ ተሓፂሩ ዘሎ እንታይ ደኣ ምንታይ ኣትየ ኢላ መቸም ናተይ ግዲ ኮይና ሪዕማ ማለት እዩ ቅፂላ እዎ ድሓር በኩር ጓልና ራህዋ ትበሃል ኣምፂና ራህዋ ኢለያ ምንታይ ንክብሪ ናይታ በዓልቲ ፅቡቆይ ራህዋ መዘከርታ ኢለ ሽማ ክርስዕ ስለ ዘይብሉ ራህዋ መን እያ ትበሃል ራህዋ እስጢፋኖስ እስከ ደጋጊምካ ትጠቕሳ ኣለኻ እሞ ጅሚ ራህዋ እስጢፋኖስ ኣብዚ ዝጥቀስ ዘሎ ታሪክ ኣብ ጅሚ በዓልቲ ውዕለት ዝኾንኪ ኣብ ሃገረ ካናዳ እውን ትቕመጢ ከም ዘለኺ ጠቕሰልና ኣሎ ራህዋ እስጢፋኖስ ነዚ ቃለ መጠይቕ እዚ ብገለ ኩርናዕ ኮይንኪ ትከታተልዮ ተለኺ ድሃይክ እውን ክትገብሪ ሰላምታ እውን ክትለዋወጢ በዚ ኣጋጣሚ እዚ ንላቦ ብዝኾነ ናብ ጂሚ ክመብፀኩም ተኸታተልትና ቅፅል ጂሚ እወ እቲ ዝኽሪ ኣይሃሰሰን እንደገና ካልአይቲ ጓልና ራሄል ብሽም ጓላ እያ ዝብላ ጓላ ንራሄል ጓላ ከዓ እወ ምስኣ መፅያ ዝነበረት እያ ፊኢኻ ትሪኣ ዘለኻ እወ ብናታ ሽም ከዓ ራሄል ኢለያ ስለዚ ኣሽማት ናይተን ክልቲአን ሙሉእ መዓልቲ ክንፅውዖ ኢና ንውዕል ወላ ሓንቲ ደቂቕ እውን ኣይርሳዕን እዩ ናይ ብሓቂ ሕጂ ኣብ መንጎ ኣነ ምስ ስድራ ቤታ ኣራኸብ ነይረ ኣዲኣ ኣብ ከረን ነይራ መንግስተ ሰማይ ሃባ ኣብዚ ቅድሚ ዓመትን ወርሕን ኣቢላ መይታ እያ መንግስተ ሰማይ ሃባ እቲ ቴሌፎን ናይ ራህዋ ስለቀየረ ከዓ ሲእነ ሕጂ ዓድላይ ክርኢ ኢለ ናይ ከረን ቴሌፎን ነይራትኒ ናይዚ ዓዲ ይድውል እሞ ሓዋ ይቕበለኒ ሓዋ ተቐቢልኒ ኣነስ ዝገዛ ብራህዋ እየ ዝፈልጦ እሞ ኣስገዶም እየ ዝበሃል ሕጂ ኣበይ ክረኽባ ክእል ራህዋ ትህሉ ዶ ይብሎ እዋ ከራኽበካ እናሃለት ምሳይ ሎሚ ሰዓት 10 ፍላይ ክንከይድ ኢና ነፋሪት ቲኬት ኣየር ቲኬት ኣቑሪፅና ንብገስ ኣለና ብለን ኣጋጣሚ ኣብ ኤርትራ ፀኒሓ በቃ ድሕሪ ክንደይ ከተሓትል ኣለኻ ወ ነዊሕ ኮይኑ ዳርጋ ነዊሕ እምበር 10 ዓመት ገለ ተጣፊእና መንጎ ብወዝቢኻ ካሽዑ ደው ኢልካ ተሓትት ዘለኻ እወ ተኸታተልትና እቲ ነገራቱ ኩሉ ትራጀዲ ኮይኑ ዝም ዝኾነ ኣይንኸላልፎ እንጂ ምን ኣብ ዕላልና ክንቅፅል ሓረይ ጅም ድሓር መፃእ ክበል በጋጣሚና በዓልቲ ቤተይሲ ብገለ ዘኪራታ እዛ ራህዋስ ካንዲ ኣኺልዋ ከይረኸብናያ ትብለኒ እሞ ብኸምኣ ኢና ንድውለላ በቲ ዘንተኻላ ዛንታ እያ ሰኻሳ ኮይና እወ መፃእኩ ኢለ ሽዑ እንዳጎይኹ
بتاع درفي قدم سدد كلها بكراري غيره عندنا موبايل مليه قدم كاسيتي نيرو ايتم بووني حجي له دقيمه هي مليه موبايل كده اركبيهم تراقبنا تساعدنا أحواتا سنيهمني تلالينا بحر نسمع أنت درفي كذا خلوه يسمعني مالتي أزين تدنيهم كاسم تحقيسهم له مالتي تحقيسهم بتعمي واي سواسي كم زت تقبر قليلهم صبوا تحقيسهم مالتي جي انتي تمس تبلين تا حبتا هو هذا كو بلس قالك شيء أبغدنا رخيبهم زي انت رأيك أنا زخون زبالة درفاي كوينكو نبحق عود سرحكو سريحي زومنا يوتيوب قال ملاسي زي ترخبهم وي قال زي تقالح سلمتاي تعبيد كاسوق تبل قال لاتم نمن حفته نعان رهو حتى مساني راشعة كم تقول لك الله هو عمتنا يديهم أخبيرهم يم زخود زلو أنا هاي اللي بإذني هو قال لي دهار سمن كوين تاني ببري ود هذا يكون كوين تاني تشكات ولا ساب يوتيوب زغرس تفلت خيز دحر هو عارف كم والله أتى ولا دويلة شغل ببرها يوهانا يدي مالتي من يذهبنتي ناتو درفتات جن أبراهام هاي اللي عارفي أبشم جروات بوس سوقي مزنبرة هو كين رسعة أمنا أوبا قابر تراي كيدرت قبل أب كلتشها من تملت أب عصب مسترغنا مسؤول دا أسرن شو عتنك فلس راي كيني رتزي تقاقي أبتقنا نيرو بهلاوي أتحزن ميلة كان بحد شيء المرأة كتأمني له نسي أبهلي أتيني مالتي ابراهيم هايله هو زيا كي مسجن كو كحل فايدة لني تخاطرتنا دمت ابراهيم هايله ودا بزي شنغروا بزح بزي ما بتزلع على درجه بوصي حزنا برت عم دمت زلو دمت ابراهيم هايله نبها خدملس جمي بون زي أشعو هجه أنا خالكم من مرحدش بيت مرتي موسيقى أسمرها بوز بينابتي أنا زحلولو سرح مسيو كرار كارم يتصنعو كرار كارم تصنعه ناي أوبا قابر كارم هو سمعنا ندو وبلن وإذا نقفات استدقمت كو داويد استدقما أنا نقاش أوكره وكان يرني تا انترس أنا يسرح يا بلني جي نسخاسي انت يبزي تعبيد كاكسا مع سيوان قلوب غازتنيا تذكر خوي بمغافل تدقلبن اوي سوال غازتنيا تسي انا ديت في انا ديس اني مدل هو لان سو ما يترد اننا له اي ترى خمنا نقلب له مالتي بل دحن كره بكا قليلو قدمي ثلاث عامت قال اخون عندنا قد مسوم قامسن مالتي واسمعني هاي رخبو خان قلبلن هاي رخبن بل نيوناس كدولو لي حجي كون رخبك وبديك و أنت إذا تسفى زي قرص كلها سنة بيبسي معلتا بدك تأكل يا إلي أب لبي هاريما مالتي جي فتارين سبقوا يبرو زي مساهم تراقيبا لزلخو من حزبي كتل عليني بايتا إذا خافتكم لي أنا بلبي دقاقي ميزة مسكنكم حزبي قليل يكونن حزبي سأقاي نسخة تحاسبو نسخة تمنيو نحزبي إزي لبي إزي بهاقي كتب الكا نبزا رسو كالئ معرافن كالئ سأقاني مالتي بحقي أب وزاز لو حزبناول أزي زمسكنو كمي نسوم زاوتو ترى درجة معرزي أبزي بكالاشين دي تاخذ زلو إيه أنت بالكم مجنون يكون تخلق جنبارس تردي هو ناتهم حقه ناتهم دقسين أنا توخين دوا بالنازل تردي كان لا قلتي سبات أيكون قليل سجاية بالنان هجرنا بوشتن بدقن حبنتيا نزقة كله تتناقي في اللو هذا معنتي نسمع كان خون قال له بخرار تسندو بين كرات تراي بينو أبجزات عاويفون داي
يخون ግን እንታይ የንብብ ኣለኹ እዚ ኩሉ ኣንጻር ኩሉ መሰናኽላት እንዳገጠምካ ዝሓለፍከ ከተብቅዕሲ ኣመስጋኒ ኢኻ ጅሚ ወርዲ ተጋገ إزاي أمسكاني إيه كوا زي كونسي استقبل الكا يواني لي زي مبالكو نبعلو ندي أنا نابقى بنقص أي مسقعكو استقبل الكا يواني لي دامون تاي دو كفولي أنت كفلني أو كذا تخسر نقري بالكا يواني لي مبال مو أزيو كداغاغم زقبو قالي ስለዚህ በአቅሙ ሀሰብ እኔ ለምባልሲ እንደ ኩሉ ከመስግና ለወንበር ዘዝ ተገብረሉ ቴንኪዩ ናይ ምባል ባህልስ ግዴታ ይብል ህይወት ክትገጥመን ከተውድቀንን ተፋታቲናትኒ እያ ኣነ ግን ገጽ ይሃብክዋን ትብል ተቕሱን ተንኪፋትኒ ኣብቲ ኣፈናዊ ርክብ ንገብሮ ቅድሚ ሪል ኢንተርቪው ኣብ ዘዕለልናል ብጣዕሚ ተንካፍ ዛንታ ይውዕልኒ تقريبا أبزي كم زلوا غير كوفا بينكم على تخاطرتنا بزغنا درق بدرق كيكون حجون تعلال نفتوان ما زعبنا زغنا لاي طعم زي ما نايسو دمص عقابر قبلتنسا ملس كنبلمو حجون حنت خابن كدر فلنايمو ملسان كوننا بو غير تخاطرتنا
ተኸታተልትና ኣዝዩ ደስ ዝብል ነገር እዩ ናይ ዕቋ ጋብር ጣዕሚ ዜማታት ከምቲ ኩልና ንፈልጦ ተፈታዊ ጣዕሚ ዜማ እዩ እቲ ፍሉይ ነገር ናይ ዕቋ ጋብር ብግጥምን ዜማን ኩሉ ግዜ ናቱ ስራሕ ዝገብር ምዃኑ እዩ እዚ ጥራሕ ከይኣክል ንሰባት እውን ይህብ ነይሩ እቲ ግዜ ሓርነታዊ ቃልሲ ከይተረፈ ንኣብነት ተዘካሪት ተርፊ ምስ ቀይሕ ባሕሪ ዝተኣሳሰር ቀይሕ ባሕሪ ደመን ዘፍሰሳላ ዝብል ሓይልታትና ማለት እዩ እትገልፅ እውን ንሓንቲ ደራፊት ይብ ነይሩ ንግስቲ ድያ ገለ ትበሃል ብዝኾነ ሕጂ እውን ናብ ጅሚ ክመልሰኩም ጅሚ ሓንቲ ከተንክሰና ከለኻ ናይ መጀመርያ ደርፍታትካ ንማእቶት ትገልፅ ገሊልካና ነርካ እስከሳ ቅሩብ ተኸታተልና ናብኦም ከተብላ እሞ ኣርእስታ ሓቢርካ ክትኣቱ እንታይ እያ ትብሉ ሓራይ እዚኣ ኣብ 1995-96 ዓመተ ምህረት ኣብ ክረምታዊ መኣተት ተምሃሮ ዝኸድናሉ ኣብ ዓረዛ እዩ ሰላምታና ትብል ብዛዕባ እቲ ስታይ ደሪፈ ማለት እዩ ሞ ናብ መድረኽ ሰላምታ ናብፃዕኩም ሰላምታ ናብፃዕኩም ዓበይቲ ናእሽቱ ስድራና ኩልኩም ክረምታዊ ስራሕ ዘለና ደቁኩም ሰላምን ጥዕናን ንምንናዓኹም ሙሉ መልእኽትና ንልእኽ ናባኹም ደሓይና እምኹ ብድምፅና ሰላምታና እንኹ ብቓላትና ወክንቅር ክናብራና ኣየው ክፅንዕ ሓድነትና ብብሄር በዓሌት ሃይማኖት ከይፍልና በኣና ኣዝቁበት ዓባይ ስድራ ኣላ ዓባይ ስድራ ኣላ ዓባይ ስድራ ሕርዚያ እውን ተላይት ነራትካ ቅድም ተወፃሒ ደድሕር እዚኣ ንስኻ እንታይ ትብል ኣርእስታ እወ ንሳ ከዓ ንምዕባለ ሃገር ኢደኢትካ ንበል እንሆ ግዚኡ ሕጂ ዝትግበር እያ ትብል ምስታ ነንበራኽን ካሴት ዘሕተናያ ብልፍንቲ ኣብኡ ላ እወ እዋ ኣብ ምዕራፋ ዘይበቕዐት ማለት እዩ እዚኣ ከምዚኣ ትብል ንምዕባለ ሃገር ኢደኢትካ ንበል እንሆ ግዚኡ ሕጂ ዝትግበር ንምዕባለ ሃገር ኢደኢትካ ንበል እንሆ እዋኑ ሕጂ ዝትግበር ሃገርና ክትለምዕ ከርስና ከዓብ ምስራሕ ንብራበር ንበልሃ ይዘብዘብ ቡቡታት ክሽፍን ክክዱን ንገረብ ማያት ክዘርዩ ዓድና ክትወቅር መሬትና ነለስልስ ነዳሉ ዝራእቲ መሬትና ነለስልስ ነዳሉ ዝራእቲ ንሸላ ምስዑፉን ክኸውን ምህርቲ ንሸላ ምስዑፉን ክኸውን ምህርቲ ጥረምረ ፍረታት ክኸውን ምህርቲ ለዓል ምቕያር ባህርያት መሬትና የማነ ፀጋምና ቁልሕልሕ ከይበልና ፍጹም ኣይንፀበይ መራክብ ናይ ጓና ሃገርና ነማዕብል ዜንተ ናይ ቀዳሞት ደርፍታት ከን እወ ሓያለ ዓመታት ዝገበረ እግረ መገድኻ ዘለዓልና ዛዕባ ናይ ዕቋ ጋብር ግን እውን ብስቢብ ኢልካና ኣለኻ እሞ ብጣዕሚ ኢና ነመስግነካ ሕቶታትና ናብ ዓጋም እንትኸላለዩ ዕላልና ጅሚ ንሎሚ ኣብዚ ቀዳማይ ክፋል ኣብ ዳሕራይ ግብረ መልሲ ናይ ተኸታተልቲ ሪኢና እቲ ካልኣይ ክፋል ክንቅፅሎ ኢና ክንቅፅሎ ከለና ኣብ መሰረት ናይዞም ተኸታተልትና ፍቁራት ተኸታተልትና እዩ ክምስረት እሶም ተኸታቲሎም በቲ ዝውሃ ግብረ መልሲ በቲ ዘውሕዙልካ ሕቶታት ምርኩስ ጌርና እቲ ካልኣይ ክፋል ክንሰርዖ ኢና ማለት ተኸታተልትና እሱይ ዘሎ እቲ ኩንነት ናብ ምጥቕላል ገፅና ክንከይድ
أواجا متقلالنا جيمي هيوت كمل حجي مساخة تا حقا كتبك زفتنت علم قال له مسيقا يملستلك ኤርትራዊ እንታይ ይባሃሉ ተመስገን እንታይ ተሓሊፉ መፅኡ ህዝቢ ስለ ትፈልጥ ኣነ ኣዝየ ዘመስግን ከመይ ኣሃዶይ ምስለይ ኢሎም ኣብ በረኻ ሓድሩ ኣለዉ ኣነ ፅላል ረኺበ ኣለኹ እሳ ኣክልቲ እያ ረጊእካ ኣለኻ ህይወት እኳ ብገንዘብ ኣይኮነን ዝትመን ብተመስገን ኢኻ ደው ተብላ ስለዚ ፅቡቕ ኣለኹ ተመስገን ብጣዕሚ ፅቡቕ ኣለኹ ናይ ሓይልታት ህይወት እውን ኣልዒልካ ፀኒዕካ እንታይ ዘኻኺድካኒ ካብቲ ቀጣይ ቆ ዝቐኒ እንታይ ረኺበ ኣለኹ ጂሚሲ ካብቲ ዘፍቅሮ ህይወት ሓይልታት ብሰንክታ ዘጋጠመቶ መቑደቕቲ ናይ ሕቆዩ ካብ ሓይልታታዊ ህይወት እወ ቻው ቻው ተባሂሉ ልክዕ ኣብ ቆርቆ እዩ ነቲ ሓይልታ ደባይ ዝበኹንን እንታይ ድዩ እቲ ፍቕሪ ኣባይ ጥራይ ዘይኮነ ሓይልና ተስፋይ ወደባስ እዩ ሓላፊኣ ወላድ እምበር ሓላፊ ገለ ጌርና ኣይንቆፅሮን ኢና ነርና ካብ ኩቱር ፍቕሪ ናይታ ሓይሊ መዓልትና ከይወዳእናስ ኣብቲ ቦታ ንመፅእ ነርና ካብ ዕረፍትና ትንውዳእሉ መዓልቲ ኣብቲ ሃዱ ንኣቱ ብዙሕ ኣብነታት ኣሎ መግለፂ ፍቕርና ናይቲ ሓይሊ ኣነ እውን ካብኡ ክፍለ ብጣዕሚ ዕረ እናጣዕመኒ ተፈልየ ሓደ እዋንሲ እንታይ ገይረ ዕረፍቲ ነይረስ ልክዕ ከማ እታ ዝውዳእላ መዓልቲ ኣብቲ ሃዱ መፅእ ዓሰብ ብዓዲ ዝተማረክዎ ቆሎ ናይ ስገም ነይሩ ነዚ ቆሎ እዚ ካብ ናይ ገዛና ማለት እዩ ንዓና በዓልቲ ቤተይ ሲ ሃብት ገበረቶ ብቀፃሊ ብዛዕባ ሃደይ ስለ ዘዕልለላ ተማልእ ኣሎም እዚ ከዓ ኢለ ፅቡቕ ሓደ 5 ኪሎ እዩ ነይሩ ሽዑ ምስ መፃእኩ ኣጋጣሚ ሓደሽተ ኣባላት ይውዝኡና 17 ዙር ድዮም ገለ ክዝክሮ ሕጂ ብዙሕ ኣይከኣልኩን 5 ኣባላት ኣብቲ ሓይልና ይሕወሱ ተኣድል ዝገበርክዎ እንታይ እቲ ሓደ ትግርኛ ዝደርፍ ባህላዊ ደርፊ ብፅቡቕ ዝደርፍ ኣብርሀ ተኽላይ ዝበሃል ኣሎ ሓደ መዓልቲ እውን ምናልባት ትረኽቦ ተኾነ ኢኹም ኣሎ ኣብዚ ኣስመራ ኣሎ ሓደ ከዓ ሕዳረብ ዝደርፍ ከዓ ሕዳረብን ትግረን ዝደርፍ ከዓ ይውዝኡና ኣነ እንታይ ሓሳብ ኣምፅእ ሽዑ ኣነ ቆሎ ተማልአ እንተቆልጠምና ትርጉም የብሎም ሓደ 3 ኪሎ እሞ ንሓውሰለን ምዝንጋዕ ስዋ ክንገብር በዞም መፅኦም ዘለዉ ኣባላትና ከዓ ባህሊ ክንሰርሕ ይብሉ ሓይልና ሓኪም ሓይሊ እየ ሽዑ ኮይነ ዘለኹ ብተሓጓስ ተቐቢሎሞ ፅቡቕ ሓሳብ ኢሎም ኣፅዲቖማ ማለት እዩ በቲ ዝዓበየ ስእሊ ሓሲብካ በቃ ካብ ቁርጡም ኣቢልካ እወ ንዘናጋዕ ኣለኒ ብባህላዊ መንገዲ ድሓር እዚ ብወዝቢ ትገብሮ ነገር ገሊዩ ክፅቡቕ ማለት እዩ ባዕሉ እዩ ዝመዓራርየልካ ናይ ወታደራዊ ስራሕና ከየቋረፅና ባህሊ ልምምድ ጀሚርና ሰባት ሂቦምኒ እዞም ዝብለካ ኮይና ኣብ ካሴት ተሓቲሙ ኣሎ ሕጂ መልእየ ኣለኹ ኣሎ ሓደ መዓልቲ ከስማዓካ እየ ስዋ ዓሰብ ከይደ ውስኸለን ዝተወሰነ ስታይ ኣብ 4 ጀሪካን ንሓትመን ሰሙን ተዓሺገን ጢውጢው ብላ ጀሪካን ግርምካ በርኪተ ናብ ከቢብ ቅየራ ድሓር ብክንደይ እንዳንፈስካ መቸም ተኸፊተን ስዋ ናይረኸሉ ብጣዕሚ ፅቡቕ ኸይድ ባህሊ ኸይ ባህሊ ብርጌድ ወይ ክፍለ ሰራዊት ክንዱ ኣይተርእን እየ እንተብልኩ ኣይተኣምንን ዝገርም እዩ በቃ ዋላ ንሓይ ሕጂ ከስተማቕሮ ከለኹ ዝገርመኒ ኣሎ ፓሴት ሒዘ ኣለኹ ድሓር መራ ሓይልና ናይ ሓይልና ቴብ ነይራ ኣነ ካሴት ገዚአ መፅየ ካብ ዓሰብ ኣቢሉ ኢና ዘለና እዚ ሰዓት እዚ ንዓ መደረ እስማዓና ኢልና መደረ ከም ዘስምዕ ኢና ቀሊስና
مخفت مدب مالتي غيرنا سون ملينا እቲ መደብ ዝተኻየደ ኩሉ መሊእና ሽዑ ዓሺሎም ገንዘብ ሸሊሞም ምንዓ ካብ ኩሎም ከዓ ዕዱማት ኣለዉ ኣነ ከዓ ሓደ ሓሳብ ንሓስብ ማለት እዩ ጅግና ሰራዊት በቲ ዘለዎ እወ ዓሽበን እወ ነቶም ሓደሽቲ ኣባላትና ዝኾነ ናይ ጅባ ስለ ዘይጀመሩ መጀመርያ እታ ጉጅለ ባህልን እቲ ክቡር ሓላፊና ወደባስን ተተሓሒዝና ኣብቲ እንዳርሻ ከይድና ከም ዝድረሩ ገይረ በተን ገንዘብ ሓደ ከዓ ተሓዲሽ ገንዘብ ኣለና ካልእ ኣነ መምርሒ ዝህብ ዘለኹ ከምዚ ንግበር ገለ ኣማኻራይ ማለት እዩ ምኽሪ መሪሕ ከምዘይኮንክስ ኣማኻሪ ኩሉ ትረኪ ቁዳቤታት ኣካይድካ ኢኻ እወ ንኸይድ ኢልና ተደሪርና ንመፅእ እተርፈና እንደገና ሓንቲ ሓሳብ ትመፀለይ በዘን ገንዘብ ነዞም ደሞዝ ዘይጀመሩ ኣባላትና ሳምናን ኦሞን ንግዛእ ኣሎም ሓንቲ ሳምናን ሓንቲ ኦሞን ንገዝእ ኣሎም ማለት እዩ ንሓሙሽተ ተሓሳብ መን ይንቅሎ ኣሎ ኣነ ዘንቅሎ ዘለኹ ከምዚ ኣሎ እቲ ምቅርራብ ዘምፅኦ እቲ ፍቕሪ ዘምፅኦ እዩ ዝብለካ ዘለኹ ፈሊጠ ኢለ ይኹንኩን እጂ ከማ ንገዝእ ኣሎም ሓሙሽተ ጥራዝ ከዓ ገዜ የመፅእ ካብ ድኳን ሓንቲ ከዓ እርሳስ ወደባስ ኢለ ኣነሲ ኣብታ ናይ ቀትሪ ናይ ሰዓት ናይ ድቃስና ግዜ ነዞም ማሂምነት ዘይጥፍኡ ብፆትና ሓደሽቲ ማሂምነት ከጥፍኣሎም እየ እወ ፅቡቕ ኣነ ከዓ በል ሓሙሽተ ጥራዝ ወሲኸ ኣለኹ ኢሉ ከዓ ይህበኒ ሽዑ ንስኻ ደረጃኻ ክንደይ ኣሎ ኣነ ወዲየ እንደ ማትሪክ ወዲየ እኳ ወሪደ ቤት ትምህርቲ ወራ እንደ ምስ ኮንፊደንስ እንዲ ዳኻ ንዖም ዳ ኸውን ሃራ ህብቅፅል ዓር ንኸይድ ንሱ ከዓ ሓሙሽተ ጥራዝ ዝህበኒ እክብ ኣቢሎም ሓሙሽተ እየ መጀመርያ እዘን ኦሞን ሳምና ንኩም ግዜ መፅሓና ክኾነኩም እዩ እጂ ዘርከበ እዩ ዝህቦም ነይሩ ቅድሚ ወላ ሓንቲ ፍቅሪ ኣሎ ኣይቆረሩን ምቁራር ግን ኣብ ርእሲኡ ካብ ተረኽበ ከዓ ኢልና ከምኡ ጌርና ስምዑ ኢለዮም ኣነ ቀትሪ ድቃስ ፈትየ ሕጂ ግን ከቋርፀ እየ ኢለ ከቋርፀ ንዓኹም ከዓ መሰረታዊ መባእታ ስታይሲ ከትሕዘኩም እየ ትምህርቲ ከመይ ትስማዓኩም እዋ ንስኻ ኮ ክንምህር እንዳበልካስ ንሕና ዳ እሞ እንታይ ዓይነ ክንሓስየሉ ፀገም የለን ሃራይ በቃ ወደባስ እወ ወደባሰ እሞ ጀሚርና ኣለና ሃራይ ኢሎም ንለው ፅቡቕ ዝወደይ ገለጥ ኢና ወላደይ በቃ ጀሚርናያ ፅቡቕ ከይድና ከባቢ ክልተ ወርሒ ገለቢሉ ምስ ከድና እቲ ዘገርመኒ ሓደስ ብዳውየት ነርና ከምዚኣ ትፀሓፍ ትኩል ሕንፃፅ ጋደም ሕንፃፅ ብዝበልኮ ብእለን ንእለት ኮፍ ኣቢሉ ኣዝየ ተገሪማ ንሽ ወይ እዚ ባህልካ ትፍፅሙስ ክጣዕ ገለ ኢለ ገይርዋ ናይ ብሓቂ ፅቡቕ ድሓር ምልውዋጥ ሓደ ኮይኑ ፋሒሎምና እቲ ኣብርሀ ጥራይ ምሳና ቀፂሉ እቶም ካልኦት ከይዶም ወሃጂ ዝበሃል እቲ ሓደ ድቁሩ ረሲዕዮም ኣለኹ ኣብቲ በራገሲ ወረ ፀኒሕኒ ድሓር ኣስገዶምሲ መባእታ ዘምሃረና ንሰን ኢና ሒዝና መፂናኩም ንሰን ከዓ ኣለዋ ክሳብ ሕጂ ደስ ይብልኒ ማለት እዩ ግን ብሓቂ ከዓ ኣብኡን እኳ እታ ኢዱ ናይ ተሳእነትን ፀገም ምስ ኣጋጠመኒ ከዓ ብጎነይ ደው ኢሎም ኩሎም ደው ኢሎም ብሓቂ ሰረት ናይቲ በዚ ተዓሚቑ እዩ ዝኽየድ ዘለዎ ሕጂ እቲ ፍቕሪ ዘምፅኦ ዝብልካዮ እንዲ ኣሃዱ ኣሎ ናቱ መቐረት ናቱ ህይወት ኣለዎ ናይ ብሓቂ እንጀራ ኮይኑዎ ስለ ዝፍለ ሰብ እዩ እምበር ቀሊል ኣይኮነን ንምባል እየ ናይ ብሓቂ እጅግ ተኸታተልትና ሰረት ናይቲ ሰውራዊ ጭርሖና እውን ዝተምሃረ ይምሃር ዘይተምሃረ ይምሃር ዝብል ሰረተ እምነት ፍልስፍናን ህዝባዊ ግንባር እውን ካብ ቀደም ካብ ጥንቲ ክሳብ ሕጂ ንሱ እዩ ዘሎን ዝቕፅልን ዘሎ ብዝኾነ ምስ ጅሚ ናብ ምጥቕላል ገፅና ኢና ክንከይድ ተኸታተልትና እናፈለናዮ ትዕላል ግዜ ግን ደራቲ ስለ ዝኾነ ብግዜውን ክንቅየ ስለ ዘለና ተምቁር ናብ ምፅሙዕ ገፅና ክንከይድና ተኸታተልትና ኣብ መወዳእታ ግን ንጅሚ ሓንቲ ሕቶ ከስዕበለ ጅሚ እዛ ዳሕረይቲ በዓልቲ ቤትካ ደምፀኻ እያ ነዚ ተሓልፎ ዘለኻ መስርሕ ጥበብን ስነ ጥበብን
ከመይ ተታብዓካ ንስኻ ዶ ጉዳይ ቁጠባዊ ዕብየትካ ጥራሕ ትገብር ዶ ትብለካ ዋላ ድፊት ትፈጥረልካ ስነ ጥበብ እዚ ናይ መዛዘመ ዕላልና ኣለዎ እዎ ቅድሚ በኣ ምስጋረይ መጀመርያ ኣሕዋተይ ውሑዳት ከይመስለካ ምናልባት ኣሕዋተይ ስዉእ ኣቶ ብርሃን እዚ ወደይ እውን ብኣቶ ብርሃን ብስዉእ ፀዊዑ ዘለኹ ስዉእ ኣቶ ብርሃን ተክለሰንበት ወልደ ሚካኤል ተክለሰንበት ይርጋኣለም ተክለሰንበት ቴድሮስ ተክለሰንበት ሳባ ተክለሰንበት ምዃኖም ከቢረ ይፈቱ ኣታ ዝሓዝካያ ሕቶ በዓልቲ ቤተይ ብርግፅ ብፍላይ ኣብቲ ናይ ቮካል ክመሃር ከለኹ ፅቡቅ ኣተባቢዓትን ነይራ ግን ካብኡ እኒአው በቲ ዝተምሃርክዎ ክሰርሕ ስለ ዘይረኣየት ንሳ ንባዕላ ተተንኪፋ እያ ተስፋ ቆሪፀ እያ ኣነ ኣብ ሕልናይ ኣብ ውሽጠይ ዘሎ ስምዒታት ንሓንቲ ደቂቕ እውን ተስፋ ቆሪፀ ይፈልጥኒ ሓንቲ መዓልቲ እስክዕወት እየ ዋላ ዘይትሸጦ ደርፍታትካ ዝብሉኒ እውን ኣለዉ ኖ እዚ ውላደይ ኣይሸይጥኒ ወላ ክሳዕ ዝመረረ እንተመረረ ኣይሸጦን እየ ኢለ ከዓ ዝብድህ ዘለኹ ክሳዕ ሕጂ ማለት እዩ ንሳ ግን ቁሩብ ሕጂ እውን ኣብዚ ክመፅእ ከለኹ በለ ሓሳብ ልብኻ ስምረልካ ኢላ እያ መሪቓ ኣፋንያ ማለት እዩ ሓሳብ ልብኻ ስምረልካ እዚ ኩሉ ሓኾት ትብሎ ኮለል ትብሎ ሓንቲ መዓልቲ ሳላትኒ ትብሎስ ሓሳብ ልብኻ ይስመረልካ ኢላትኒ ዋላ እቶም ደቀይ እውን ከምኡ ኢሎም ንእሽተይ እዮም ዘለዎ ግን ይርድኦም እዩ 8ይ ክፍሊ ላታ ምንኣስ በኹሪ ማለት እዩ ሕጂ ኣምላኽ መስገን ኣነ ብኦም ዘይሕጐስ ኣቦ 6 ቆልዑ ኮይነ ኣለኹ ብሓቂ ተደቢሰ ክብል ይኽእል እየ ወዲ 19 ዓመት ኮይኑ ኣሎ ሕጂ ደሓን እዩ ቋንቋ ምልክት ይረዳዳእ ቁሩብ ዓውተ ኢልካ ኣለውን ገለ ክረዳዳእ ይፍትን እዩ ደሓን እዩ ኣምላኽ ኣይተጋደፈናን እሞ ጅሚ ኣብዚ ሎሚ ፀንሐ ቀዳማይ ክፋል ትሕዝቶና ብቐንዱ ኣብ መሰረት ኣብ ምድጋም ደርፊ ናይ ዋልዳ ብሪ ገብረትንስዐ ኣተኲርካ ብምድጋም ትገብሮ ንስስልን ፍቕርን ተኲርና ኣብኡ ዘለካ ፍቕሪ ዘለካ ጌርና ክነዕብሎ ፅንሓላላ ምዛሚ እሞ መወዳእታ ዳውሊዳ እምበር ኣብ መወዳእታ ኣብ ሂወትካ ተዘካሪ ስራሕ ወይ ኣበርክቶ ዝገበሩ ክምስጎኑ ኣለዎም ክጥቀሱ ኣለዎም በዚ ኣጋጣሚ እዚ ዝዕድል ዝረኺበ እየን ከለኹ ትብሎም ንዖም ጠቂስካን ኣመስጊንካን ክትሰናበት ራይ ትሽማት እኳ ተዳሊኻ ሓሲብካ ክኸውን እዩ ዝግብኦ ዝኾነ ኣይተሓዙለይ እቶም ዝርስዓኩም ብምጥቕላል ኣሃዱ ክፍለ ሰራዊት 525 ከምኡውን መምሃራንን ኣባላትን ተምሃሮን ቤት ትምህርቲ ወራመት ዓበይቲ ኣዝየ የመስግኖም ሬገን የማነ እውን ሙዚቀኛ እዩ ናይ ብሓቂ ናይ ዓመይ ናይ 10 ሰነ ዝነበረት ደርፊ ሰሪሕለይ ብነፃ ኣብ ስቱድዩን ሙዚቁን ጨለ ዝበሃል ወዲ እውን ኣሎ ክራር ዝሰርሓለይ ዝሃረመለይ ማለት እዩ እታ ደርፊ እቲኣ ኣዝየ ዘመስግን ከምኡውን በዓል ዓብዱ ብዓብኡ ከዓ መምህር ሓድሽ መምህር ሙዚቃ ኣስመራ ከዓ ኣዝዩ ዝፀዓረለይ ሰብ እዩ በዓል ርሻን በርሀ ስውእቲ ሚዛን መንግስት ከዓ ፍፁም ክትርሳዕ ዘይግብኣ ካሴት ምሉእ በዓላት ዝሰርሐትልና ካልኦት ኣብ ሂወተይ ዓብ ተራ ዝተፃወቱን ደቂ ሃዶይን ብጠቕላላ ከመስግን ይፈቱ ንዓኹም ከዓ ብዓብኡ ምስ ህዝቢ ኮንታክት ክትገብሩኒ ምፍታንኩም ከዓ ክብረት ሃበለይ ኣባላት ክፍለ ሰራዊት 525 ብፍላይ ሳልሳይ ብርጌድ ሳልሳይ በጦለን ዝገበርዎ ተራ ቀሊል ኣይነበረን ሰሎሞን ወዲ ዘመድ ብርጋዴር ጀነራል ሓድሽ ኤፍሬም ዝገበረለይ ተራ ኣብዚ ህፃናት ምዕባይ ደናግል ደቂ ፍቕሪ ብዓብኡ ንብሓቂ ራህዋ ብቐንዱ እያ ተደሪፉላ ኣሎ ኢለካ ንብሓቂ ንኩሎም ኣብ ደገ ዝርከቡ ኤርትራውያን ዜጋታት ከዓ ብምጥቕላል ከዓ ክብሪ ይግብኦም እሞ ክብሪ ሃብኩም ዕድመን ጥዕናን ይሃብ ሃገርና ሰላም ሙሉእ ሰላም ኮይኑ ከዓ ናይ ህንፀትን ምዕባለን ኮይና ንራኸበሉ ግዜ
ስመጽእ ይበሮ ናይ ብሓቂ ልዕሊ ኩሉ ከዓ ነቶም ህይወቶም ዘይትድገም ህይወት ሙሉእ ዕድላቶም ዝወፈዩልና ክቡራት ሰማዕትና ከዓ ክብሪ ይሃቦም ምስጋና ይኹኖም እዚ ሰማዕታትና ክብሪ ይኹኖም እዚ ኣብ ደመይ ኣትዩ ኣብ ስነ ጥበብ ክኣቱ ዝደፍኣኒ ጅግና ስውዕ ዋጋብር ገፁ ዘይርከብ ኩሉ ብካሴቱ ጥራይ ዘፍቅሮ ከዓ ናይ ብሓቂ ዓብዪ ተዘክሮን ምስጋናን ይኹኖ ምናልባት ግዜ ሂቡ ብምዕቡል መሳርሒ ተወቂዑ በገባብ ተሰኒዱ ንክብሩ ዝመፀሉ ግዜ ክርከብ ከዓ ተስፋ ገብር ጅሚ ኣዝና ብስም ኩሎም ተኸታተልቲ ኤርትሪያን ሜድያ ኔትወርክ ነመስግነካ ብቀፃሊ እውን ብምቐፀልታ ናይዚ ትሕዝቶ እዚ ንተኸታተልትና ክንመፆም ኢና ምርኩስ ናይዚ ድማ በቲ ንሶም ዝብዎ ሕቶታትን ግብረ መልስን ኢና ብካልኣይ ክፋል ክንምለሰካ ምስ ተኸታተልትና እሞ ዝኸበርኩምን ዝኸበርክንን ሰማዕትና ኣብ ምድጋምን ደርፊ ናይ ስውዕ ዋጋብር ገብረትንሳኤ ኣተኪሩ ምስ ኣስገዶም ተክለሰንበት ጅሚ ክንገብሮ ፅናሕና ዕላል ንሕጂ ኣብዚ ክንዛዝም ኢና ተኸታተልትና ድማ ንስለቲ ኩሉ ምክትታልኩምን ሃነፅቲ ኣበርክቶኹምን በዚ ኣጋጣሚ ነመስግን ኣብ 10 ሰዓት ናይቲ ከም ወትሩ ትገብርዎ ሼር ላይክ ሳብስክራይብ ምባል እውን ኣይተረስዑ ኣባኹም ዘለና ምስጋና ግን ምድግጋም ከይመስል ኢልና ኩሉ ግዜ ሕልፍ ንብሎ እምበር ኣዝዩ ልዕሉን እዩ ደጊምና ደጋጊምና ኩልኩም ተኸታተልትና ክነመስግነኩም ንደሊ ኣብ መወዳእታ ድማ ድምፃዊ ኣስገዶም ተክለሰንበት ጅሚ በታ ወርሕን ከዋኽብትን ትብል ጣዕሚ ዜማ ናይ ዋጋብር ገብረትንሳኤ ብምድራፍ እዩ ክሳናበተና መሳኻትኩም ፅናሕና ኣብዚ መደብ እዚ ብምቕራብን ብምድላውን ዮናስ ኣብርሃም ገረኣልፈ ብምስኣል ሰኣልቲ እዚ መደብ ድማ ፊት ንፊተይ ዘሎ ሚካኤል ኪዳነ ብፀጋማይ ወገን ዘሎ ካልኣይ ሰኣላይና ድማ ሳሙኤል ግርማይ እዩ ወዲ ግርማይ ኣብ ዝቕፅል ብመቐፀልታ ካልኦት ትሕዝቶታት ኤኤምኤን ክሳብ ንራኸብ ሰላም ተኸታተልቲ ኤርትሪያን ሜድያ ኔትወርክ ምስ መዛዘሚት ጣዕሚ ዜማ ዕቑ ዋጋብር ገብረትንሳኤ ብድጋም ጅሚ ኣስገዶም ተክለሰንበት ንገድፈኩም ወርሕን ከዋኽብትን ብሩክ ቅነ ተኸታተልትና ጀጋኑ ደቂ ኤረይ ቻው Walta ni hafash, suraw yan tagalesti,